بلے شروع ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ببخشت کہ کیونکہ بجلی ءِ معاملہ ءَ، لین شتاں، چارج ہم کم اتاں کہ گپ پورا نہ بی۔ ما ہمے گپ کنگ ءَ اتاں کہ مئے وتی بہرحال ادارہ کارا درست سرپداں، درست زاناں۔ ادارہ کار گوں کسا چیر نیاں۔ ما گپ ءَ ہما جاگہ گراں کہ مئے بجلی ءَ مارا دھوکہ دات۔ ما کمکی دیوان ءَ چہ ہوار بیگا گوں، گڑا ما ہمشے مئے جہد دیما جنزان بی، ما روان بیتیں۔ گڑا ہمے درمیان ءَ مئے سنگتاں، مئے پارٹی ءَ گڑا یک پروگرامے ٹہینت۔ پروگرامے ٹہینت کہ ما یک ریلی ءَ کشیں تاکہ سرکار مارا یک کینسر ہاسپٹلے بدنت۔ مئے لوٹ ات، مئے جذبہ ءَ کہ مئے کسانیں چک، مئے کسانیں طفل کہ کینسر آماچ تاں، یک دردے بی مردماناں۔ گڑا ہمے لوٹ بارے ءَ مئے تقریباً مئے سنگتاں مئے یک پوسٹے جوڑ کو۔ اور آ پوسٹ 16 تاریخ ءَ، 16 تاریخ ءَ، بلے ماہ منا یاد نہیں کہ کجا ماہ ءَ۔ نی من وتی اصل گپ سرا کاں۔ گڑا ما ہمے پوسٹ جوڑ کنگا گوں، یہ پوسٹ مئے پورے مکران، پورے بلوچستان، بلکہ ہر جگہ ہر بلوچ پرزند نندوک بی، چاہے یورپ بہ بی، چاہے خلیج ممالک بہ باں، چاہے کجام علاقہ بہ باں، یہ درست مئے سنگتاں ہوار کتاں اور ہما علاقہ نی نام ہم منشن کتاں۔ بزاں کہ اگاں امارات مردم نندوکاں یا کہ بحرین بہ بی یا کہ کجام کجام علاقہ مردم بہ باں، ہما علاقانی نام، جیسا کہ ما بحرین لکھے، مسقط لکھے اور جنوری ما وفا زامرانی گوشگا۔ گڑا ما یہ پوسٹ بنائیں کہ ما 16 جنوری ءَ، 16 فروری ءَ یا کہ ہمے درمیان ءَ 16 مارچ، 16 مارچ، 16 مارچ ءَ ما یک ریلی کشیں پرامن، تاکہ مئے لوٹ پورا بہ باں کہ مارا کینسر ہاسپٹل ءِ مئے لوٹ ات، مارا ضرورت ات، مئے لازم ات۔ گڑا ہمے پوسٹ مطلب اش کہ انور غلام مئے برات ءَ، من نہ گوشاں، انور غلام چون، چہ پیم مارا انور غلام ءَ یلہ دا؟ انور چون چہ مارا سست؟ چہ پیم انور ءَ یہ گلہ و چیز ہست بیتاں؟ نی ما ہمدا چہ بندات کناں۔ انور غلام مئے قابل احترامیں، انچو وقتیں کار کنگیں، جہد کنگیں پہ بلوچ راج واسطہ، کتگی انگت تک کنگیں، سلام انت۔ اور منا گوں انور ءَ ہچ وڑیں ذاتی، خدا نہ واسطہ دشمنی نہیں۔ چیا کہ انور منی لوگ مردمے، منی فیملی یک ممبرے۔ منی اگاں تو سیاد کنے، اگاں وارث کنے، اگاں برات کنے، تریزت کنے، ناکوزت کنے، مارا ہچ فرق نہیں۔ اور من دا بقول ما بلوچانی گا، مئے لوگ دیم پہ دیما۔ من چی انور خلاف بباں؟ انور بدیں کاری کنگے؟ انا۔ انور خدا نہ واسطہ کسی آزار دیگے؟ انا۔ چی کنگے انور؟ ہمے کارا کہ من کنگا، شمائی کنگا ہے۔ کل بلوچ راجی کنگے، من کنگا نیاں۔ تو یہ بابتا انور غلام چیا کہ ہمے جہد ءِ توکا بیتا، زانت، سرپدی ہستی، قول مردے گا یا تجربہ ایں۔ گڑا ما انور غلام ءَ گوشت کہ انور تو چوکاں بیا، مئے چو گروپے بنائتا، مئے سنگت پارٹی ہواراں، تو ہوار بی۔ گوشی اوکے، انور ہمے گپ گئے۔ گڑا ما انور ایڈ کو ہمے گروپ ءَ، گڑا مئے جنز نی دیما رواں بی۔ ما مطلب، مئے کارمستر، مئے ہما جہد بانی، گروپ ءِ اوست بانی، مطلب اصغر زہیر صاحب، یا کہ وفا زامرانی، یا کہ ناصر دودا، یا کہ خلیل فقیر، یا کہ حمل شوہاز اور اسد مراد، یہ سنگت مجید صالح اور یہ درو مطلب ما یک جگہ بیتیں، وفا بلوچ، جنز رواں بی، دیما رواں بی کہ یک انچیں کاری، یک انچیں جہدی ءَ تو ما یک اتفاقی ءَ گوما مئے جذبہ ءَ، انگت تک مئے جذبہ ہما وڑا ایں انشاءاللہ۔ گڑا ہمے پوسٹ کہ من نامے گرگا تاں، 16 مارچ ءَ کینسر ہاسپٹل مطلب باریا ریلی ما لوٹیں بکشیں۔ پرامن ریلی مئے لوٹ ہے۔ ہر کس بھئی ٹائر روک کاں، دکان بند کاں، شٹر ڈاؤن کاں، دگہ مزنی چست ایرے کاں، بلے مئے چیز یہ نہیں تھا۔ مئے صرف اور صرف کینسر ہاسپٹل لوٹ اور اشی بابت ءَ مئے سسٹم ءَ۔ گڑا ہمے پوسٹ چاکر، چنگی سائرہ، چنگی سائرہ پوسٹ ہمے مئے گروپ ءَ، مطلب کمک فاؤنڈیشن ءَ آ ٹائم ءَ نام، ہمے کمک فاؤنڈیشن ءَ دور دات۔ وہدے کہ پوسٹ اودا ایر کنگ بی، ما و دزگٹ تاں، منی سجیں سسٹم کہ ہر یک بچار وقت ءَ مردم گوں موبائل ءَ نہیں۔ گڑا اچانک من موبائل پچ کو، گروپ پچ کت، من چارے کہ انور یک وائس ہے۔ انور وائس یہ وڑا یک کہ زنا چی ہے، زنا ملک ہے، زنا مکران ہے، زنا پلان جاگے، زنا پلان جاگے، اے دگہ ملک ہے، ادا قانون، ادا جیل ہے، ادا لٹ ہے، ادا پلان ہے، ادا پلان ہے، وغیرہ وغیرہ۔ اور، ہاں؟ ہاں، ما گرگ بیں، ما جیل بیں، ما پلان بیں۔ چلو ٹھیک۔ بلے ما یک گپے کلیئر کنگ لوٹاں کہ ما گپا کناں، سیدھا کناں، بقول انور ءَ گا، انور چو دروگ نہ بندی، ما دروگ نہ بنداں۔ گپ تچک بہ بی۔ گڑا یہ پوسٹ ءَ چہ انور ءَ وتارا لیفٹ کتگا یا کہ لیفٹ دنیگا نہ۔ من کہ یہ وائس گوش داشت، من چرے پکو انور ءَ بلاہیں یک یہ ہمے پوسٹ ءَ ہمے مئے گروپ ءَ کتکا، چیا کہ باریں نام مانے، باریں بلوچ چی نہ کناں گوں۔ زنا چی یہ پلانے، چلو ٹھیک ہے بھائی، تو نہ کنے گوں۔ گڑا من اشی ءَ پسہ یہ وڑا دات کہ من گو انور تو دنیگا نہ گرگ بیتگے، نہ تو جیل ہے، نہ تو لٹ وارتا، نہ لٹ ورگا ہے، نہ کہ تئی ایف I R اودا درج ہے۔ اگاں چنگیز ءَ مطلب ٹھیک ہے، کتگے، اگاں چونہ مہ کتینی، بلے چو کہ کتگے یہ غلطی نہیں۔ مئے لوٹ ہے کینسر ہاسپٹل، مئے لوٹ ہے انگت تک گو سرکار ءَ منی لوٹ ہے۔ ما یہ ملک توکا نشتگاں کہ یہ ہما کوری ملک ہیں، یہ پلا کرگوشک بنائینی، یہ ہاتیا کرگوشک جوڑ کاں اور یہ کرگوشک پل جوڑ کاں۔ یہ ملک توکا ما نشتگ، براہ راست منا 6 ماہ نک جنگ آیاں، من وتی لوٹا کنگ آیاں، گوں سرکار انگت کنانی کہ مارا ہاسپٹل لوٹی، کہ مارا کینسر، مارا بیماری، مارا وڑ وڑی نادرانی آماچے ما، مئے لوٹ انت، مئے حق انت، مئے بنکی حق انت، ما سرکار ادا گپت کنیں، وتی لوٹاں پورا کت کنیں، بشرطے کہ من تو تفاق ببیں۔ من تئی راہ ڈنگر جناں، تو منی راہ ڈنگر جنے، آ برات کے، آ برات پادا کشی۔ یہ پارلیمنٹ و جنگ نہیں نا یار، یہ وزارت جنگ نہیں، یہ اللہ رضا کاریں، اللہ رضا واسطہ بیگیں۔ تو ہمے پوسٹا گوں انورا من وتی ہم وائس دیم the کہ بھئی ایشی گناہ نہ کتا، چنگے سائرا غلطی کتا، تو مشکل نہیں، غلطیا مردم، غلطی نہیں۔ اول ایشیں کہ تو ایشی غلطی سرپد مبی، دگہ خلیج مردم، ادا امارات مردم گروپ تو کایاں، مسقط والا وغیرہ وغیرہ درستاں، یکیا کوکار نہ کو، یکیا جاک نہ کو، یکیا اعتراض نہ کو، تو ریلی آوار مبیتے نے، تو لوٹ مکتے۔ تو دگہ کوکاری، دگہ جاکے تئی انور جانے شروع مکتیں۔ انورا لیفٹ کو گروپ۔ انور لیفٹ بی۔ مئے توکا یک ہلچلے مچت، بھئی انور چیا درات؟ وجہ چیا؟ بس مئے پوسٹ بی کہ چیا کہ ما بحرین نام مان کتا۔ یار ما دنا بحرین بلوچاں کینسر ہاسپٹل حق نی؟ امارات بلوچاں کینسر ہاسپٹل حق نی؟ اڑے یک برات یا اگاں پاسپورٹ گپتا، آ امارات نشتہ بلے آئی سجی قوم مکران توکائیں، آئی پورے قوم بلوچستان آباد ہیں، آئی پورے جنجٹ و جنجال ہمیں ملک توکا کو وابستہ ہیں۔ تو آیا بلے درو میرا، مارا شمارا ہاسپٹل نہ لوٹی، مارا شمارا آسراتی نہ لوٹاں کہ بس یکے پاسپورٹ گوں ڈنا نشتگ، زندگی ہما بکنت، یہ بمرنت، ختم ببن۔ چو کدی بیت کن؟ گڑا مرد لیفٹ بی، پدا ما شتاں انور خاصا۔ پدا من گوشت، انور تو بیا، منا ظہیر صاحب ءَ گوشت، مئے ہمے کمیٹی ءِ سنگتاں گوشت کہ بھئی انور ءَ وشاں کنے، دگہ مئے اوں سنگتاں گوشت انور ءَ وشاں کنے، گوشگ گوشگا بھئی انور آ اودا داشتا بھئی چیا؟ بس شما منی تبا نہ لگے، پلان وغیرہ وغیرہ۔ ما گپ کنگ نہ لوٹاں، پدا ما اعتراض کنگا نہ ہاں، ما انور خلافا گپا نہ ہاں، ما ہما گپا کنگا منی دیما گوستگاں۔ انور شت، منت، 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 آخریا گڑا انور مارا جتا بی، مئے جہد جنزاں بی، ما رواں بیتیں۔ نی من دومی گپ شنگ کہ می اورنگزیب پوسٹ، ایشی وائس بدرالدین، مئے سنگتے پنجگورے گے، ہمیشی ہمے گروپ ءَ را دا کہ اورنگزیب یک مئے علاقہ مردمی غریبی کراچی ءَ موجود ہیں، شما تئی ملا ایشی دز بگر۔ من گو نمبرے سینڈ کن، آیا نمبر دیم the, نمبر سہیل ءِ گا، آئی زامات ہیں۔ سہیل اورنگزیب زامات ہیں۔ گڑا ما نمبر دو، ما فون کو، سہیل تو کجا ہے؟ گوشی ما آغا خان ہاسپٹل ہاں۔ من گو چلو ٹھیک ہے، ما کایاں۔ ما اودا شتا، ما پدا فون کو، سہیل تو کجا ہے؟ بلے نی ٹیم کمو گوست مئے درمیانا۔ گوشی ما رئیس گوٹھ آیاں۔ من گو یار من گڑا آغا خان ہاسپٹل اتکگاں۔ من گو شپا ما کاں تئی کرا۔ بلے آ ٹیما من تہنا اتاں۔ وتی لائبا منا وفا بلوچ گون نیا۔ ما ٹیکسی ءَ گئے، من ڈائریکٹ شتاں ہمودا۔ اودا شتاں کسانیں لوگے توکا۔ بچار مردم مجبور بی، من نگوشاں کہ یہ مجبور بیتگا، مطلب مجبور باں۔ انسان مجبور بی، بلکہ شپ سردیا ڈن سرا بی وپسی۔ یہ بزگ مجبور تاں، یقین بکن، من گپا جناں، مرچی من کلیئر اورنگزیب ہے۔ دومی منی منال گپ کہ منال بارا یا گپ جتا، یہ دومی گپا مرچی من کلیئر کنم۔ گڑا من شتاں اورنگزیب ءِ کرا، مئے سسٹم چیا یہ ٹیما پیسے نی لوٹائینگے کہ پیسہ یہ وڑا تاں کہ مارا اکاؤنٹ نیستا، چیا منی اکاؤنٹ ءَ پدا یہ ملک توکا دگہ ہزار جنجٹ، ہزار جنجال اور ہزار مسئلہ، چیا مارا ترسی نا۔ گورنمنٹ سرکار بھئی باندا ترا لوٹائینی بھئی یہ پیسہ کجا پیدا کاں؟ تو چی کنگا ہے؟ کجا شاں برگا ہے؟ چی معاملہ پیدا کاں؟ کئی واسطہ پیدا کاں؟ گڑا ما چیکو ہمے مردمانی وتی ہما بیمارانی اکاؤنٹ زرتاں، لائی بنترا ایر کتاں، انچو کہ راحل بھی ہمے وڑ بیتا، دومی مریض مئے اورنگزیب۔ گڑا ما اورنگزیب کرا ایٹم بک شتاں، آئی ما جست کو سہیلا کہ بھئی ترا اکاؤنٹ ہستیں؟ گوشی ہو۔ شریں مئے ترتیب اشیں، من ترا نی گوشانی من ترتیبا سرپد بی۔ گوشی ترتیب چی ایں؟ من گا مئے ترتیب اشیں کہ ما چندہ کنیں، قوما توار جنیں، ترا قوم دیما کاریں، تو وتی اکاؤنٹا بدے اور تئی اکاؤنٹا ترا چنچو پیسہ لازم ایں؟ گوشی کہ منا 5 یا 6 لکھا منی کار بی آغا خان ہاسپٹلا، آئی علاج چلگایا اور پونز کینسرا۔ 5 و 6 لکھا منی کار بی۔ گڑا اشی اورنگزیب مات، منی ء ماتیں، انچو کہ تئی شما دروگ گوشے، یہ بلوچ مئے مات آں، منی ء ماتیں۔ اورنگزیب دو براتیں اور چوریا پتن نے، سہیل آئی زاماتیں اور سہیل مات ہمیں لوگائیں گوں۔ گڑا ہمیں لوگا کہ اورنگزیب وپتگا ما شتگاں، شمارا یقین باور کن، ما انی آئی ء بے عزتی ء کنگ نہ لوٹاں، آئی ء بے حرمتی ء کنگ نہ لوٹاں، بلے ما راستہ پدر کنگ لوٹاں۔ یک کمرے اور یک کچنے، کچن توکا اورنگزیب وپتا، مارا چار مردما، سئے مردما نندگا جاگہ نبی۔ سئے مردم اودا نشت نہ کن، اورنگزیب ہمے کچن توکا ایں۔ گڑا ما وہدے کہ ہمے گپا اتیں، من گا بچا مئے سسٹم اشیں کہ ما تئی اکاؤنٹ نمبرا تئی لائیو سرا ایر کنیں، تو چنچو ترا بس بی ہما وڑا بگوش، ما قوما توار دناں، بلکہ اگاں گیشیں پیسہ آتک، چہ اکاؤنٹ تئی گیں، بلے چو گڑا گیشی نا مارا پدا واپس بدے، چیا بدے کہ پشتا دگہ مریض ہستاں، ہر روچ ہر کا کمک نہ، ما وڑا ہما بزگانے دے، مرد راضیگ بیت۔ گوشی بالکل۔ مئے سسٹم ء نہ یہ، چہ ما نوک دے، مئے سسٹم ء بری ما ہمے وڑ جوڑ کو۔ گڑا ما شے اکاؤنٹ نمبر دات، ما جست کو ترا کیا کمک دو، شی ما چندہ کتا پنجگورا چے، اور مئے ناکوزتکاں تریزکاں مئے قوم ہرچی بتا مارا داتا، بلے انی مئے کرا ہچ نے۔ اگاں مسلمانی مردم، ایمانداری مردم، ما و ہیر بے ایمان چہ بے ایمان تراں، ما دروگ ہم بنداں، ما فراڈیاں، میں داڑھیوں کے آڑ میں لوگوں کو دھوکہ دے رہا ہوں، ٹھیک ہے نا؟ بلے ہما مردم، اورنگزیب مردم، اورنگزیب مکیں مات، اورنگزیب زامات سہیل، یک اورنگزیب برات جہانزیب۔ اے بگوشاں کہ منی گپ چی بیتگاں، وتی زبان ءَ گپ بجناں۔ اللہ آئی برا شفا داتگ، ما گوشاں درستیں بیماراں، درستیں بیماراں شفا بدنت۔ گڑا ما گوں تئی اکاؤنٹ ءَ، سہیل چنچو پیسہ ہستیں؟ گوشی 5000 منی اکاؤنٹ ءَ، ما منا دگہ پیسہ نی۔ اور قوم ءَ ہرچ کمک کے چیزے کتگ، قوم ءَ وتی کتگاں، نی منی کرا ہچ نی کہ ما ڈاکٹر ءَ برویں یا کہ ما گولی بزیریں اور ما ادا سسٹم ءَ بچلائیں۔ ما وتی مردماں درستاں تئی کمک کتا۔ گوشی ہرچی آ کتا، ہمیشہ کتگاں تے ما چندہ ہمے بیتگاں۔ سروار آپے بدے گوں۔ گڑا من گو ٹھیک ہے، تئی اکاؤنٹ ءَ چنچو پیسے ہیں؟ گوشی کہ 5000 ہاں۔ ترا چنچو علاج ءَ بست بی؟ گوشی کہ 5 لکھ، 5 6، 5 6۔ موقع 5 6 لکھ، گوشی ہو۔ ٹھیک ہے۔ گڑا ما اتکاں، گڑا جہانزیب ءِ، ہمے اورنگزیب ءِ مات اتک۔ اورنگزیب ءِ مات اتک، منا گوشی کہ منی دست چو سرا ایر کت۔ منا گوشی انچو اورنگزیب منی چکے، تو ہم منی چکے۔ اور منی چک ءِ کمک ءَ ہرچی شم دستا بی بکنے۔ من گو اماں تو بے فکر بی، ترا اللہ قوم داتا، ترا اللہ راج داتا، انشاءاللہ ہرچی قوم راج دستا بی کام۔ گڑا ما اتکاں وتی سنگتانی کرا گروپ ءَ، ٹھیک ہے؟ وھدے کہ ما گروپ ءَ اتکاں، ما سنگتاں کارگزاری داتا، ما لائیو چلائینت۔ لائیو اچ بعد گڑا اے ماتا من ہمے گپ جتا، ما اتکاں سنگتانی کرا ہمے گروپ ءَ گپ ایر کت کہ اورنگزیب ءِ اے معاملہ آں۔ آئی ءَ گوشتگ کہ 5 و 6، شما چی گوشے؟ گڑا مئے سنگتاں گوشت کہ 6 لکھ آئی ءَ بدیے۔ اورنگزیب ءَ 5 گوشتا، 6 لکھ بدیتے۔ چلو ٹھیک ہے۔ گڑا من گو نام آئی ءَ 7 لکھ بدیے کہ آئی ماتا دست منی سرا ایر کتا۔ آئی ماتا دست منی سرا ایر کتا، 7 لکھ بدیے۔ اور سنگتاں گڑا ما گوشت کہ بھئی ہر چندی شم کرا چے اے مکیا پش کپتگاں۔ کئے راہلا، ہرچی پتا جانتے راہل 7 لکھ پورا بی، باقی اشی ءَ گاں گڑا ما بدیے اورنگزیبا۔ اورنگزیبا من گوشت کہ میں ترتیب شے پشتار تئی 7 لکھ کچ برد، ہر پیسے کہ تے بردا گڑا مارا بدیے تاکہ ما پشت مردماں علاج بکنیں گو درستاں ہر کسا وتی دوست بانا۔ ہر کس گوشی منی بہ بچی، ہر کس من گوشاں منی بہ بچی، آ گوشی منی بہ بچی، میں ترتیبا۔ خلاصہ قول مردے گا۔ گڑا آئی اکاؤنٹ ءَ وتی ہاں مردماں درستاں وغیرہ درستاں کمک کو، 12 لکھ اتک۔ 12 لکھ۔ تقریباً 12 یا کہ تقریباً 7 توکا تو 5 بکشے چنچو باں؟ 12 بانا؟ 7 دو، 7 چنچو کا پکنے 12 بی 5؟ 12، 5 لکھ مطلب برزے گتاں۔ گڑا نی ما آئی اکاؤنٹ سسٹم برائی، نی ما گوشت کہ بھئی تئی کرا انچو اتکا۔ تو بایدے نی ما ہما گپ کترا گوشتگ اتاں، ما آیا قبول کتگ نا، بھئی تو بدی ہمے پشت دگہ مریض استا، مارا دگہ بازی کمک کنی، ہمیشہ قوم دے گے، قوم زرا تو ہوں زیرے، آ ہوں زیرے، آ ہوں زیرے، تقسیم با۔ ہر کسی کاراں اللہ شر رکھاں۔ ٹھیک ہے نا؟ قوم ہم آنگو درو مزدوراں درو امارات ہیں، باہر نے، سنگت یہ گپاں جنید بلوچ ہم شریں وڑے من جنید ءَ ڈسکس کتا یہ معاملہ ءَ۔ گڑا ما آہاں گوا کہ بھئی ہاں، یہ منی ناکوارا دگاں، یہ منی براتا، یہ پلانے، من گوا آہاں درستاں برات بیتا۔ ادا برات ہے وغیرہ چونی، ادا کمک ہیں، ادا یہ قوم ہے کمک ہیں، تئی برات انی قوم گوں ہواریں، تئی ناکو قوم ہے، ادا انی برات نہیں، تئی ناکوزت، ناکوزت نہیں، قوم ہے۔ ادا یہ ریکور باں۔ ٹھیک ہے نا؟ گڑا ہمے ترتیبا یہ مردماں گپ دیر بو، مسئلہ جوڑ بیگا بی، پلان بی، من گوا نا۔ گڑا آخری جنید بھی گپ جا گوشی، یار غریباں چنے، من گوا یار جنید یہ مردمانی گا، ما یہ نہیں کہ ما پدا پچک گراں، ما رواں اودا دگہ وتی آسراتی زیراں۔ ما پدا مریض دینے گوشی، او یار ما سرپدیں بلے یہ غریبے چوشے نائیں پلانیں۔ گڑا آخر طورا ہمے درمیانا منافقی شروع بیت، مئے وتی سنگتانی گوما۔ منافقی چی بیت؟ منا ہمے سنگتاں وائس کت کہ ملا بالکل یہ 5 6 لکھ دیگ مباں، آئی 7 لکھ بیتگاں۔ آئی ہپت برسی، 5 لکھ ترا پچ گرگیگاں، ہر پیما ترا پچ گرگیگاں۔ اگر شریعت ءَ گوں شریعت ءَ بری، اور یہ بزگاں پشتا گڑا ہاں کئے داں۔ پدا ہمیں مردماں وائز کتا گودا سہیل کرا اور ہماری نزدیک مردمانی کرا، ملا کئے ترا زر لوٹی، یہ زر قومے گاں، زنا ملا گاں ترا زر لوٹی ملا۔ عجیب ہے یار۔ یہ گپ ما درو پیسرا گوشتگاں مردماں، یہ بعد گپ منی واجہاں، گپ اشاں۔ یہ طریقہ گوشتگاں۔ بابا شر تو کہ ہما وتی گپاں ترا پرچا نہ گوشتے؟ گڑا چی بی گپ؟ ہمیں مردماں منا وائس کت، بھئی تو پچ گر زراں۔ آہانی مردم وائس کتاں، ملا کئے ترا زر لوٹی؟ ہبردار ملا نزدیکا بلے زرانیگا۔ ہمیں وائس رو من کرا اتکگاں۔ بلے من آوڑی مردمے نہ کہ ہر کسی رازا پاشک بکناں۔ راز دارگ ہر مسلمان بلکہ عین فرض ہیں۔ مردماں، مردمانی دیما ننگا کنگ، راز پاش کنگ، یہ وشنامی نہیں، یہ مردانگی نہیں۔ من یہ بزدلیا زیراں وتی مردمانی رازا وتی دلا داراں۔ من کسا ٹارگٹ نہ کناں۔ یک مردمے سرا من ٹارگٹ نہ ہاں، بلکہ من پوری راز گوشگاں۔ تو یہ بابتا آخر کار یک نادراہی سمیر کہ اب چوکیا آیا، آئی سرا دانگے مانا ٹیومر نادراہی آ، ما ہمشی چارگا اب چوکیا روگا تاں، گڑا ما راہ مان ترتاں سہیل کرا۔ شتیں لوگا نشتیں، چا آپ وارت۔ من گو سہیل، من چی سوچتی درمیانا، من فکر کو، من انسانی نا، من فکر کناں۔ من چی گوشت؟ من گو ملا، من وتی فیصلہ زو۔ من منافقانی نزو، من وتی جند فیصلہ زو۔ منی فیصلہ چیا؟ من گو یہ کارا تو کنگائے اللہ رضا واسطہ، اور یہ قوم ترا اللہ رضا واسطہ کمک کنگی۔ اگاں تو یہ مرد مرچی پہ 5 لکھا تو اشیا بگرے اور ہمیں مردمانی کہ وائس ترگاں تو اشانی گپاں اگاں بگرے، ترا یہ مردم تئی جنڈیا بنداں، ترا رسوا کناں یہ پوری قوم دیما۔ ما ہب چوکیا کہ لوگا درتکا، ما ہمیں فکر گو ما روگا۔ من ہب چوکیا روگے، من نیولا درتکا، ما ہب چوکیا روگا۔ گوڑا چی بی؟ ما ہمیں سوچت اگاں او ملا ترا چویں گنجائش نی، اگاں خدا نواستہ اورنگزیب، خدا نواستہ نقصان بہ بی، کینسر بیماری ہے، اگاں خدا نواستہ نقصان بہ بی، رندا چی گوشی؟ مخلوق چی، منا چی گوشیت؟ اڑے یار، ملا چونی کاری کو؟ مردمانی زر پچ گپتاں، گریب تاں، زر پچ گپتاں، آ مرد نقصان بی۔ یہ تئی قیامت تک یہ بوتن تئی بڈائیں۔ کس کسا نگوشی۔ زر تئی جیبا نشتگاں، قوما داتگاں، نادراہی داتگنتے، بلے داتگنتے۔ قوم ہما قومیں، راج ہما راجے، انگت کمر بستے ہوں، اوست گوما گونے، منیگا گونے، اوستا گونے۔ گڑا من شتاں آنی لوگا، چا آپ وارت۔ من گو سہیل، گوشی ہاں۔ من گو تو منی برات ہے اور منی دعائیں کہ اورنگزیب ہست و سلامت بات، داں دنیا ہستیں ہست بات۔ آ گپ کہ من تی گوما کتگاں، میں پیسیانی لوٹ ہے، منا مرچیگا چہ رند تئی کلدارے منی ملا لیاقت جانا حرام انت اور آدگہ نادران واسطہ ہوں حرام انت۔ بس من یہ دعا کت کناں کہ اللہ تئی براتا وش و سلامت بکن۔ آ مراں پشتے زندگ باں، خدائی ہست۔ گڑا من شتاں۔ درتکاں چہ لوگا۔ سمیر چارت۔ سمیر اچ بعد پدا متکاں لوگا، گڑا من جنید وائس کو، جنید بلوچ۔ اگاں یہ گپ دلا بیارتنا، گڑا جنید بیارتنا کہ جنید دگہ یک نادراہی من دست نہ گپتا۔ پاد پرشتگاں، ایکسیڈنٹ بیتا، من نہ رستگاں گوں۔ سمجھتے گے؟ ٹھیک ہے؟ آئی سمجھتا۔ گڑا منا دنیگا تک آئی ء اڑے آواز گوشی مسئلہ۔ آ دنیگا منی گوما شریں وڑیا منی گوما کلام دعائیں، شریں مئے مذاق، مئے کندگ دو ہستاں۔ تو اے جو آواز صاف نہیں۔ پنکھا سست کم۔ گڑا اے ترتیبا ما یلا داتاں۔ آواز چی گڑبڑیں۔ گڑا اے ترتیبا ما زر یلا داتا، چیا منی نیتاں، من چیا مردمے گٹا بگراں، من چیا ای سرا مسلط بباں۔ بقول ہماہانی لہتے منا گوشی کہ بھئی تو بگرے، لہتے گوشی خراب گوشی آواز ہے۔ پدا لہتے گوشی کہ بھئی تو آ پدا وائس کناں ودا بھئی تو پرچا شانی مطلب چی گوشی تو پرچا ملا ترا زر لوٹی، بازیں منافقت بیتاں، بازیں مسئلہ بیتاں، تو من یلا داتاں، بالکل، چلو ٹھیک ہے۔ کم سریندا۔ تو یہ درمیانہ تو گڑا ہمے پیما منی دوستاں ما جنزاں بیتیں، ٹھیک ہے؟ تو ما رواں بیتیں، ما کسیا گوں گلہ نیست، انگت تک کہ وفا بلوچ گوں ما بیتکانی رابطہ ہستاں۔ اور اورنگزیب براتا جہانزیب ہم چہ پنجگور منا بازیں چینیا فون کتا، منی حال احوال بیتگاں۔ چلو ٹھیک ہے۔ آواز انگت گوشی ہر ہفتے دے پیسے کمنٹ سما۔ گڑا یہ ترتیبا ما رواں بیتیں۔ گڑا انور غلام، گپا مکناں کہ مئے برات ہیں۔ ہمیں تو بچار اگاں شر نے گڑا پدا پائدے نہیں نا۔ آواز بلال منا سرپدی بدیے گوں۔ بس آواز شر ہے، آگیں دات کا شپی۔ تو ہمیں پیما ما وتی گپا دیما بریں۔ ما رواں بیتیں گڑا ما انور غلام پدا مئے گوما ہمشی ہوار نہ بی۔ ما شر نک جت، بھئی انور بیا، انور نیاتک۔ تو انی ہر مئے بچا یک ادارے ہے۔ اچھا، مئے یک ادارے ہے۔ انی فی الحال ما اداری طورا کارائیں۔ بچار ادارہ ہر پردہ جواب دات نہ کاں۔ باندا دی کہ پوسٹے داں کہ بھئی بیا مارا حسابا بدے۔ پونشی یکے پوسٹے داں، بھئی بیا مارا حسابا بدے۔ آ روچا یکے پوسٹے کاں، بیا ما یار مردماں شمارا یک یکا حساب بدییں، یا کہ وتی کاروبار، وتی جندے ذاتی کاروبارا بسنبھالیں، یا کہ ما ہمے بزگیں نادراہاں کہ مختلف ہاسپٹل ہستاں، ما گوں ہمشاں برویں، اشانی حال احوال بکنیں۔ یہ ہم کمو چارگ لوٹی۔ اور دومی گپ منال کہ عبداللہ مومن ءِ گوہارزتک ءِ، اشی بابت ہم شمارا چیزے سرپدی دیاں کہ منال اگاں ما نگنداں، منی چم کوراں، گڑا کلثوم وشدل منال ءِ وتی مردمے، آئی ءَ ما گنداں، چیا کہ منال ناکو، منال مردم، منال گیشتریں بہر، بحرین اور مواطنہ نشتگاں، شریں کاربارانہ، شریں ڈیوٹی دیگاں۔ بلے کلثوم وشدل ہمے قوم ءِ، ہمے راج ءِ اور ہمے منال ءِ وت متا ناکوزتک ءُ تریزتک ءُ سیاد قریب۔ اشی ءَ آ کس نہ گندی۔ ملا ہمشی ءَ چاری، ملا اشاں گندی۔ اور پرک ترک گپ ءَ گما جنیں سوشل میڈیا ءَ، پرک ترک، جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا، پرک ترک گپیں دا۔ کہ شما گوشے اوست پہ ہر کسا، چو تو جہد پہ ہر کسا، چون؟ تو منال نہ زرتا، منال تو دست نہ گپتا، منال شما یلہ داتا، چون ما یلہ داتا؟ چہ پیم؟ اگاں ما بزاناں۔ وہدے کہ منال مات کہ ملکا منا فون کن، ما آیا پورا منی ڈیٹیل ہستا، ما ہما گپا کناں۔ بالکل جہانزیب، اورنگزیب 12 لکھ، بالکل ما یہ جست کن، 12 لکھ ما ہچ نہ زرتا، یک کلداری مارا سور جانے۔ ما پہل کتگاں، ما پہل کنوک نہ، چہ قوم بیتا۔ سنگتانی فیصلہ بیتا کہ بھائی رفع دفع۔ قصہ ختم۔ آ گوشاں 9 لکھ 50 سرپد نہ۔ گپا سرپد بی۔ ادا کراچی ءَ کار بیگا، کراچی ءَ من سرپداں۔ کجام بیمار خون لوٹیت، کجام بیمار برگ لوٹیت، کجام بیمار کجا داخل ایں، کجام بیمار آپریشن بیتا، کجام بیمار پارگ ملک ایں، کجام یہ فیشی ایں، یہ ادا فیصلہ باں۔ بحرین اے سی والا کمرہ توکا نہ باں۔ یہ ادا فیصلہ باں۔ ٹھیک ہے؟ گڑا ما منال گپایاں کہ منال مات منا فون کاں کہ منی چک دیریں بیمار ایں اور کینسر ایں تے۔ چلو ٹھیک ہے، گڑا بالکل ما تی کمک ءَ تیار ایں۔ تو ملکا ءَ بیا، ہرچی مئے دستا بی، ہنچو کہ ہما ما چارتگاں، پنجگور ءِ غریب، مند ءِ غریب یک آں۔ کولواہ آواران ءِ خدا خیر، منی دل ءَ منال یک آں۔ اگاں منال مندا نشتا، یک کہ دنیا کجام جاگہ، منی کرا پرک درک نیست، ما انگت تک گوشاں۔ ٹھیک ہے؟ گڑا منال بارے من گپ کناں کہ لائی مطلب دیر مرو، بالکل من کناں تک منا وس ہست۔ من وترا، من ادارے پالیسی ءِ سرا گپایاں، من فردی نہ آں۔ من قوم ءَ پسٹل نہ داشتہ بیائے کہ اللہ ترکے رکے منا اے اوستا کمک کنے۔ من پیغام داتگاں۔ من پیغام داتگاں، من کسا پسٹل نہ داشتہ۔ تو یہ بابتا گڑا منال کہ کیت کراچی ءَ رابطہ کا مارا، ٹھیک ہے، تو کجا داشتا؟ گوشی کہ من صدرا روگا آں۔ بابا مارا ادا اوستا وت لوگ ہستیں، لوگ حالیگ ایں، ما یہ لوگا کرایہ دیگا ایں، لوگ حالیگ ایں، شمو ہستیں تو رو ہوٹلا تو جنتی اتکا ادا کمک لوٹگا ایں، پدا ہوٹلا بنندے۔ گوشی ہاں منی چکے جراثیم نہ باں، پلانے چنے، من صدرا روگا ایں۔ چلو ٹھیک ہے، صدرا برو، ڈاکٹرا برو، وترا پیش دار، چی معاملہ باں رابطہ کن۔ شر۔ دو سے روچ توکا، یک اشیا چہ پیسرا ڈیمبا گوڑا۔ انور غلام آئیڈیا چہ آئی وائس آتک۔ اے ویڈیو اے۔ آئی ویڈیو شنگات کہ منا انور غلام کمک بکن، پران کمک بکن۔ انور غلام کمک کن۔ بالکل کن، کتگی کنگی، منا ہچ اعتراض نہیں۔ گڑا وھدے ما ویڈیو دی، انور غلام ہمے گپا جان کہ شما وتی پیجا منی ویڈیو ایر نہ کنے، منی پلان نہ کنے، پلان نہ کنے، تو مئے پیج انگت تک لائک نہ کتگاں یار۔ تو مئے پیجا لائک بکن۔ ٹھیک ہے نا؟ ادارہ وتی راہ و رہبندانی پابنداں۔ ادارہ فردن پہ فردن جواب دات نہ کناں۔ فردن گپا زرت نہ کناں، انچوک من گوشت کہ ہشت آرگ بی، دیوار ترا ایر کنگ بی، کلات جوڑ بی، کلات پہ ہشتا جوڑ بی، بلے یک ہشتے آنگو کپتا، کلات نہ رو ہشت سرا نہ، ہشتا بیار کلات سرا ایر کن۔ کپتگیں ہشتا بل، آیا کپتگیں ہشتا حیثیت نہیں، کلات حیثیت ہا۔ کہ کلات توکا مردم نشتگاں، کلات توکا سسٹم باں، کلات توکا جنگ باں۔ ہشت سرا اوشتگ جنگ نہ بی۔ تو ہمے پیما منی دوستاں، گڑا منال ماتا مارا گوشت کہ من ہوٹلاں صدرا۔ وھدے کہ ہوٹلاں صدرا، من گوشت چلو ٹھیک ہے۔ اچھا، انور غلام ہے یک گپی کلیئر کناں۔ انور غلام ءَ مئے، بہرحال من پدا اے برے منالا کلیئر کناں، پدا کام بشیر ءَ کہ دستی پہ نا۔ گڑا منال ءِ معاملہ یہ بی کہ شما بی، ما منال، ما یک جنی آدمے، مئے گوہارے، ہٹ کے مئے بلوچا، بلوچ زالبولانی بلکیں 60 ءَ یا 70 ءَ چہ گیش مئے گوہار مئے ہمراہداری ءَ کنگاں۔ بلے یک گواری آئی نام زبیدہ قاسمی۔ زبیدہ قاسمی یک آغا خانی ہے۔ اور ما زبیدہ قاسمی اورماڑیا بیتا۔ گڑا اورماڑیا چہ من گوشتا کہ اے زبیدہ، مئے چنچی معاملہ، یک مئے گوہاری اتکا بیماریں، دگہ یک دو استاں واحد، اے عاصمی ناکو، آغا خانہ چہ اسپتال چلگائیں، اور دگہ یک نادراہے مہناز، یہ ہم اتکگاں آغا خانہ برگ لوٹاں، اور اشانی اسٹیمیٹ ترا گرگی گاں، یک کمزوری مردماں، اور ما اشی اسٹیمیٹ ہمارا بغیر بدے، اور پدا دیما ما ہما انڈومنٹ فنڈ جو ہستے، ہما فنڈا چہ ما اشانی کارا کنائینے۔ گڑا زبیدہ قاسمی ءَ اشی ءَ چہ پیسر ما ہزار کار نہ کنیں، ما لکھ کار نہ کنگا ایں۔ ما 2000، 10,000، 50,000 والا کار کنگا ہوں نہیں۔ ما ہزار ءَ بغیر داں لکھ حساب ءَ کار کنگا ایں۔ گڑا ما وارث آدم کہ ایکسیڈنٹ بی، آغا خانہ داخل ہیں، آئی ءِ 35 لکھ ءِ اسٹیمیٹ مئے کرا موجود ہیں اور ہمودا انڈومنٹ ءِ فنڈ ءِ آفیس ءَ موجود ہیں۔ چہ اوست نیمگا گرگ بیتگاں زبیدہ قاسمی ءِ اول ہدا و دومی ہما جنی آدم ءَ کروڑاں سلام ہیں کہ بلوچ نہ انت، بلے بلوچ گوما آئی ءِ محبت، بلوچ گوما آئی ءِ دوستی ہستاں کہ مرچی اوست ءِ ہمراہداری کنگا ہیں، چہ اوست ءِ کاراں متاثر بیتگ۔ آغا خانی ءَ شما وت گندے چونی کہ آہاں کمیٹی جوڑ کتگاں، چونی سیریں مردماں، چونی سسٹماں چلگایاں۔ منا ہواریں پرچا کہ اوست مطمئن ہیں، اوست کارا مطمئن ہیں۔ تو 35 لکھ کے انڈومنٹ فنڈ ءِ ہما رسید ما گپتگاں، ہما اسٹیمیٹ آغا خان ہاسپٹل ءَ آدم چک انت، وارث نام انت۔ سر کتگاں برتگاں آئی دپتر ءَ سراں۔ دومی ولید داد محمد مند نندوکیں، اشی مات ہم ہمے ٹیم بعد دل ءِ آپریشن تے، ولید ءَ جست بکنے۔ دل ءِ ہم سسٹم ہستا، زبیدہ قاسمی ہمدا موجود۔ ولید ءَ گوشتا، ولید، یہ زبیدہ قاسمی ہے اور اگر تو لوٹے یہ سسٹم تی توکا ہستے، اشی نہ منا گنجائش ہستے۔ 5 لکھ، 6 لکھ شما دگہ غریبی گوما مدد بکنے۔ گڑا پدا بھی وہدے کہ آئی ءِ دل ءِ آپریشن چہ رند، گڑا وہدے کہ ولید مات پالجا جتا، گڑا ولید ءَ چی کت؟ بھئی منا لوٹی ہمے سسٹم۔ چلو ٹھیک ہے، لوٹی۔ زبیدہ پدا گوشتا، یہ سسٹم ءَ ترا ہم بنائینگی گے۔ آئی ءَ پدا اسٹیمیٹ تیاری کتگ، خاص تے یک روچے بچگا ولید مات اللہ وتی مال کتا، ہما دنیا شتگ، اللہ آئی ءَ مغفرت بکاں۔ عاصمی ناکو ءِ عبدالواحد ءِ علاج ڈاکٹراں داشتگ کمزور ہیں۔ انی تک شتا ہودا گوشتے کمزور ہیں۔ وہدے کہ علاج اسٹارٹ بی ما ترا بالکل اسٹیمیٹ ءَ گراں دیں۔ اتی ڈاکٹر گوشتگ تو بکاں، بلے نرستا۔ تو مطلب مہناز بی بی، مہناز واحد بخش، گونڈوے جنکوے، آئی ءِ اسٹیمیٹ ہم گرگ بیتگ 35 لکھ ءِ۔ ٹھیک ہے؟ یہ کار معمولی کار نہ آں۔ اوست صرف اور صرف یک کمیٹی ءَ چلگا نہیں، یک فردے نہیں، اوست ءَ ہر جاگہ دست مان کتگ۔ ٹھیک ہے نا؟ اور اوست ایدا چہ رند تربت توکا انشاءاللہ بلڈ بینک جوڑ کنت اور کنت پیش داریت انشاءاللہ۔ انشاءاللہ اولی بلڈ بینک بی کہ آ اوست اودا جوڑ کنت، پوری علاقہ مردم آیا چہ فائدہ چست کناں، بشرطے کہ ما شما تپاک بہ بیں قوم۔ منی گنجائش نہیں، من صرف گمان کناں اور شریں گمانان مطابق اللہ تعالی فیصلہ کاں۔ اللہ گماناں چاریت، گمان سیدھا ببیت، تئی اے برابر فریش ببیت، اللہ پاک تی معاملہ خود پوز شر کاں سیدھا با انشاءاللہ۔ تو یہ بابت منال گپا کایاں کہ منالا ماتا گڑا پدا زبیدہ قاسمی اتکا، گڑا ما گوشت کہ یہ مردم کرا روگی گئے۔ گڑا ما فون کت زبیدہ قاسمی منی، ما بلوٹاں برواں بزیرانی۔ ما بایدیں برواں ما یہ بزیراں۔ اور من بیتگاں آروچی فری بلوچ، رضی عبدالغفور آنی کے لوگا بیتا، یہ میں گروپا ہواراں۔ ٹھیک ہے۔ گڑا ما زبیدہ گوشتا کہ یہ منال اسٹیمیٹ گرگی گئے ڈاکٹر ضیاء الدین ہاسپٹل ءَ۔ گوشتی گرانے۔ گڑا انور ءِ یک معاملات یا ما لوٹاں، بلے انور کمو ببخش، تو منی برات ئے۔ کمو من دیمے کاراں۔ انور معاملہ اشیں کہ یک مردمے دستگی ویڈیو شنگ کن، پدا یہ مردمہ پرسنل گوشیت، ہوشیاری کنت، انچو گوشی کہ دزا گوشی برو دزی کن، لوگ والا گوشی دز پیدا کن، وترا سنبھال۔ پرسنل آیا سمجھائینی، اگاں گندے ملا لیاقت ولی ءَ شمارا فون کو، جبرے دا منا حال نہ دیے، ہچ مکنے۔ خبردار، شما چیز مکنے، ہچ مکنے۔ اوست والا اتکاں، ہچ مکنے، منا حال بدیے۔ خیر، گڑا ما منال مات فون کو، یہ رنگ، یہ رنگا چو چو، گوشی او ما ڈاکٹر مگا مشکل نہیں، بروے، بلے ما مکیا کاراں۔ ما زبیدہ قاسمیہ کاراں تی لوگا، ما عبدالواحد لوگا ہم برتا زبیدہ قاسمی، مہناز لوگا ہم برتا زبیدہ قاسمی، اور یہ مردماں مارا وتی ایڈریس نہ داتگاں۔ منال ماتا سمجھائینگ بیتا۔ ٹھیک ہے؟ یک مردمے ترا لوگ ایڈریس نہ داں، یک مردمے ترا لوگ ایڈریس نہ داں تو چون آئی کرا روئے؟ چون آئی حتی کہ ما ہمے گوشتا کہ اشی مات نام سمیرے۔ سمیرہ ما پیدا کیں، ما زبیدہ قاسمی بھی لوٹائیں تا، ما اشی کاغذہ بھی گرے اسٹیٹمنٹا، تی ڈاکٹر کرا گپت را دنتے۔ اور چیزے کمک ہم منا گونا، چیزے کمک ہم منا گونا۔ چیزے کمک منا گونا۔ گوشتی، ما گوشت، تئی جاگہ کجے؟ گوشی، آ، من نزاناں اس جاگہ پلانے، چوشیں آئیں پلانے، گڑا ما ادا وتی بریک داشتگاں۔ گڑا اوستا وتی بریک داشتگاں۔ یک مریضے، یک مردمے وتی نادراہ جاگہ ایڈریس نہ داں۔ تو چون رو آئی کمک، آئی کمک کنے؟ ٹھیک ہے نا؟ گڑا منال ما یلا دات۔ نکا ما یلا دات۔ اچھا، دومی گپ۔ تی انور غلام، ادا من کمو ترا منشن کناں۔ کمنٹس بلے چالو ہاں، کمنٹس ہرچی دے مشکل نہیں، منا وتی گپ کلیئر کنگی گا۔ انور غلام گوشی کہ پرک ترک۔ پرک ترک، گڑا کلثوم ہم ہمے منال ءِ تریزتک و ناکوزتکاں یکے لوگ مردماں بش، ہمے واسطہ کہ کلثوم پت پالجا گپتا لاشے۔ یہ ترا مہم نیت، بلے اوستا مہم کیت۔ ٹھیک ہے؟ کلثوم یک غریبے، آئی مردم نی، آئی مردم باہر نہ، نہ، آ پاسپورٹ نیست۔ اے تئی نظرا نئیت، بلے منال ترا گندگا کیت کہ آئی ءَ آ عبداللہ مومن ءِ گوہارزتکیں۔ عبداللہ مومن منی ہم لوگ مردمے۔ اور عبداللہ مومن ءَ ما میسج بھی کتا۔ عبداللہ مومن ءَ منی جواب نہ داتگاں۔ ما گوشتا، بھئی، تی گوہارزتکیں، ما شما درو ہور بیں، ایشی کمک کنے نا۔ منی وائس پچ کتگاں، منا کمک نہ داتا۔ منی گوشا، منی جواب نہ داتگاں۔ گڑا اوست چون مردما دستگی؟ کلثوم گندگا نئیت تو منال گندگا کیت، پرچا؟ یہ پرک ترک پرچا؟ یہ ہم یک سوالے۔ اگاں من بگوشاں، حمل ظفر گندگا کیت، گڑا اوست لوگ ءِ 4 سالی گونڈو وارث چوک گنا والا ایں، منی لوگا ایں، منی گنا اوست ءِ قوم لوگا ایں، آئی نام شہاب ایں۔ یہ پرچا گندگا ترا نیت؟ پرک درک پرچا؟ ما لائی بھی چلائینت، کسی ءَ 1000 روپیہ جار نہ جت، پرچا؟ مرچی اوست ءِ امانتیں، اوست ءِ لوگا ایں۔ اوست ءِ لوگا دو فیملی مانا، اوست ءَ لوگ داتا، تو یک لوگے بیار، تو ترا قوم گونے، تو یوکا دیگا نہ نا۔ ترا ہم کمک دیگا مردم، ترا ہم قوم گونے، تو یک لوگے بزیر۔ کجام کلثوم؟ تو کجا کلثوم ءَ زانے؟ بیچارہ کلثوم یک غریبے۔ ترا منال گندگا کئے نا، تو منالا بچار۔ کلثوم باریا منالا جست کن، منال ماتا جست کن، ترا گوشیت۔ پرچا شمارا یہ گنہ والا گونڈو وارث چوک شہاب کہ 4 سال گونڈوے، آئی مات چمدا ارسا گلگلاں۔ ہاں؟ یہ شمارا گندگا نیت پرچا؟ یہ پرک درک پرچا؟ یہ سوال ء بایدے ما ترا بکناں۔ منی ہچ سمجھ کار نہ کن کہ یہ پرک ترک پرچا۔ یک چمے یکیا میم کن تو یکیا ہمدا کشان تو میم نہ کن پرچا؟ ٹھیک ہے؟ منی دوست، منی برات، منی واجہاں، ما ہما گپ کہ جت کہ انور غلام منی برات، منی قابل احترام، ٹھیک ہے؟ من صرف اور صرف من تی گلیا نہ کناں، ہما چیز تو منی تہا دیستگاں، گوشتگاں، ہما چیز کہ من تئی تہا گندگانے، من آہاں گوشاں۔ گوشگ اشیں، من کایاں کمو بشیر شہداد کہ بلوچ آباد نندوکیں، بشیر ء منا فون کت کہ ملا منی واسطہ وڑی بکن۔ من گو ٹھیک ہے، تو ہما وڑ لوٹ ہے، مئے کمک کے، کمک تیار ہے۔ گڑا بشیر آت کراچی ء، منا فون کو کہ ما آتکاں کراچی ء۔ کراچی ء ٹھیک ہے، من گو شرے من کاں تی کرا۔ چہ من دزگٹاں وتی ٹرانسپورٹ ء، وتی کاراں، وتی ادا، وتی اودا۔ گڑا من چارت انور غلام ء آئیڈیا چہ آئی ء یک ویڈیو ء دیما آتکا۔ ٹھیک۔ گڑا ما انور غلام ء پوسٹ ہمے بشیر والا لائک کت، کمنٹس دات۔ من بلاہیں غلطی ء کت کہ شیئر نہ کت۔ من بلاہیں غلطی ء کت، ہمے پوسٹ شیئر نہ کت۔ گڑا بھئی من اے، ببخشت کمو ما گڑا ما ہمے پوسٹ غلطی منے بھی، ما انور غلام ء پوسٹ شیئر نہ کو۔ انسانی بیال بی۔ انور غلام ء لشکری وائس منی پرائیوٹ ء را دات۔ درود جاک، کوکار وغیرہ۔ ما گوش داشتا، ما ٹرانسپورٹ اتاں، وتی مسافراں، وتی بسا گیش نیتاں۔ ما پارک بیتاں، انور غلام ء گوشت، من گو انور یہ وہ جنگے نہیں یار۔ اگاں ما دزگڑ بیتگاں، تو دست گپتا پرواہ نے۔ ٹھیک ہے؟ بشیر مانا یک منی، ما ہوں بشیر ء گو، مگو کہ ترا انور ء دست گپتا جو داتگی مشکل نہیں گوشی، مشکل نہیں مگو من انور میں ما یک ہیں۔ ما شما یک جاگہ ہیں، مئے کار یک ہیں، مارا کمک دے گی، منا، اگاں منا کمک کے رسی ہو قوم دے گی، انور ء کمک کے رسی ہو قوم دے گی۔ پرک نہ کن، انور ء بے دنیا وائس منی سرا ریت کن۔ ما انور گوشت پدا، من گو انور چو جذباتی مبی۔ جذباتی ء کار شر نہ باں، من گناہ نہ کتا، من اگاں شیئر نہ کتا، ٹھیک ہے، من غلط کتا۔ بلے جذبات کار نہ، تو انچو جنگا سر گپتگے باتاور، یہ جنگے نہیں یار، یک انچکیں گپے نہیں مانگتے پوچھتا، بل بشیرا، بشیر نزدیکا مرو، بشیرا چوشے یلا دے بشیرا۔ بشیر پلانے، ما چوشاں مگو ٹھیک ہے بھئی، من بشیر نزدیکا نرواں، منی سرا کپ۔ بشیر تئیگیں بزیرے۔ گڑا بشیرا پدا منا فون کو۔ من گا بشیر بیا کہ من تئی سرا پابندی لگتا۔ بشیر زندگیں، انور غلام ہست و حیاتیں، اللہ ہست بکن۔ اور من دا وشگپی کنگا نیاں۔ ما وشگپیں مردمے نیاں، ما سیدھا گوشاں۔ تچک بگوش دا، منی یک ادارے پشتا منیگا یک ادارے، ما یک سسٹم گپاں، ما رہبندی سرا گپاں، ما یک فردی گپاں نیاں۔ گڑا بشیر ء من گا بھئی تئی سرا و پابندی لگتا، منا انور غلام گوشی، انا یار چشیں نہ ایں، تو بیا ترا انور غلام ء کار نے، پرا بشیر زندگیں۔ گڑا ما شتیں لائیو چلائینت، لائیو اچ پد آئی ءَ چنچو رستا، چنچو نہ رستا، منا گوں واسطہ نہیں، من کسا جست نہ کناں۔ اوستا وتی کمک کتا۔ دومی گپ چین تی انور غلام ءَ دگہ کمی ہستیں۔ بچا جست کنے کمی ءَ گوشے مردم، تو مارا جستے کتا، تی جست انچیں جستے میں سمجھا نہیں۔ تو مارا بگو یہ ردی شما کتگ۔ پرک درک کپا جنے، گڑا پرک درک گپ من ترا محسوس کت۔ تو کلثوم ءَ نہ گندے، منال ءَ گندے۔ تو حمل ظفر ءَ گندے، ٹھیک ہے، بلے شہاب ءَ نہ گندے۔ یہ پرک درک پرچا، یہ منی سوال ہے۔ بلے انور غلام، منی برات، منی قبلہ، مرچی ہما چیزے کنگا، اول خدا و دومی تئی برکتیں۔ تئی جہد ستا کرزی۔ من ترا ایر جنگا نیاں۔ من ترا وتی ہما از برات، ہما کمی کہ من گنداں، من ہما کمی ءَ ترا گوشاں کہ انور غلام، یہ کمی تئی تہا ہستیں۔ اور ہنچو کہ تو یہ سوال سوشل میڈیا ءَ کتا، من ترا یہ جستا ادا کناں، بایدیں کہ من تو پرائیوٹ ءَ گپاں بجنیں۔ حق تئی ہمیشہ تو وتی ہمے سوال کہ ایر کتگا تو منا پرائیوٹ ءَ بگوشتیں۔ ٹھیک ہے؟ تو وائس کنے، تئی وائس 2 منٹ ءَ بعد ڈیلیٹ باں پرچا؟ یہ ہم یک سوالے۔ اگاں تئی گپ تچک اَں، تئی گپ راست اَں، تئی گپاں توکا کمی نے، تو وتی وائساں ڈیلیٹ کنے پرچا؟ منی وائس انگت ءَ ایر اَں۔ منا ہمے عادت نے، وائس من ڈیلیٹ نہ کناں۔ اگاں شر گوشاں، بد گوشاں، ڈیلیٹ نہ کناں۔ تو وہدے کہ مریض ءَ وتی دست گرے، دست گرے گڑا تو کور مکن نا۔ گڑا مریض ءِ نزدیک ءَ مارا روگ ءَ و بل، ما یک کمکے بدیے۔ اور دومی گپ، من نزاناں، بچار، من گپ کناں، ما سیدھا گوشاں، مرچی سیدھا یہ گوشگ ءِ وہد ایں۔ چوٹ مردم ہما گپ بجن کہ جندی چوٹ انت۔ یک مثالے، تئی لوگا مہمان بیت، کجام مردمے گا؟ ٹھیک ہے؟ مہمان کاں تئی لوگا، مہمان خرچاں۔ ہمے مہمان کہ تئی لوگا اتکگاں، سیاں، دواں، چاراں۔ مہمان وتی خرچہ وت بکناں، وتی روگنا زیراں، وتی پیمازا زیراں، وتی گوشتا زیراں اور درہیں کاراں وت کناں، بلے لوگ واہند پدا بتری بازارا چی بگوشی، یار مہمانا منا کشت، من وامداراں، شنی خرچہ منا کشت۔ تئی ہل چی گوشی؟ کئے میاریگیں؟ مہمان میاریگاں یا لوگ واجہ میاریگیں؟ درہیں خرچاں لوگ مہمان کنگایاں۔ آئی ءِ سجیں چیزاں لوگ مہمان کنگایاں۔ گڑا لوگ مالک چیا تری بازار ءَ مردمانی کرا، سنگتانی کرا کہ منا مہماناں کشت، ما وامداراں، ما یار یہ مصیبتاں، یہ پلاناں۔ ادا لوگ مالک میاریگیں۔ مہمان چیا کہ مہمان وتی ہرچ گونیں۔ اور تی انور غلام کہ تو یک مردمے کمک کنے، 10,000، 5,000، اگاں 50,000، اگاں 20,000، تو پدا گوشے تو منا گوشتگاں گپ۔ ٹھیک ہے نا؟ منا گوشتگاں۔ ما ایز دلیل گپ جناں، ایز ثبوت گپ جناں۔ اور ما تو گونے گوں منی گپاں گوش دارگائے۔ اگاں یہ گپاں ترا خدا نہ واسطہ، اگاں شریعت بہ بی، من نندوکاں تیار باں۔ تو پدا ہمے گپا جنے من کرا، ملا یار، ما اشیا داتا گوں 10,000، 20,000، یار چون کنے؟ مجبور ہے یار۔ ہاں، مجبور ہے یار، مردم چی بکاں؟ وام کناں، شام کناں، شان دیاں بزگاں۔ دیاں بزگاں، ٹھیک ہے، یہ مردم کہ ترا زر دے گا، تی انورا ترا کمک مردماں گرگا ہے نا۔ ٹھیک ہے، تو مردماں کمک کو زیر گائے، کمک مردماں گر گائے، تو چیا وامدار ہے؟ تو چون وامدار بے؟ من پرچا وامدار نہ باں؟ ما مردماں کمک زیرگا، مردماں کمک دے گایاں۔ آیا من پرچا وامدار نہ باں؟ من چیا نہ گوشاں کہ ما وامداراں؟ تو ہم مردماں کمک گرگا ئے، تو ہم مردماں زر گرگا ئے، ترا ہم راج کمک کنگا ئے۔ تو وامدار ئے، ما وامدار نہ، آیا تئی کمک کم آں؟ اور وجہ ہمشی کہ کمک بند ایں، چہ اوست وجہ مردم اوستا دئیگا پیسے آں۔ اوستا کہ دئیگا تے من چون بکناں یار، اوستا بھئی بحرین والا وتی زرا مدیے۔ بحرین والا زرا اوستا مدیے یار، مئے سرا جنگے پاد مکنے۔ ما کیا یار حساب بدیاں؟ پرد پردا حساب دیگ بی۔ من کجا مردم حساب بدیاں؟ ما مردم حساب بدیاں، یک نادراہ دست بگراں، من برواں وزٹ بکناں، مردماں اون بدیاں، وتی ٹرانسپورٹ سنبھالاں، وتی لوگا سنبھالاں، یک من وتی جن چکاں سنبھالاں، یار من بکناں چی؟ تو وامدار بے، من پرچا وامدار نہ باں؟ لوگ ہرچا مہمانانی سریں، ہرچ مہمان دئیگایاں۔ لوگ واجہ بروتاں چرپکاں تو ہمے واہوں ہمے مہمانانی گاں۔ رو دیوانا نندی مہمانان دنگا جاں، مہمان منا کر من وامداراں۔ تو چون وامدار ئے؟ عجیب ہے یار۔ اور ما وامدار نہ آں، شکر اللہ ذات ء۔ منا وامداری ء دنیگا تک وامدار نہ آں۔ ہمے کمک کہ من کرا آئیگا پنچ دا، اور ہمے کمک مردماں رسگایاں۔ ما زنگ نہ جناں، من وامداراں۔ اچھا، دومی تئی انور جان، منی جگر، تو بار بار ہمے گپا دیما کارے کہ من یہ کارا کنگایاں، ہچ وقت من کار کنگایاں۔ تو گوشے کہ منا مردم، ما زاہوں وارتا، ما دھمکیاں وارتا، ما وڑ وڑے دھمکی، وڑ وڑے زاہ، ماتی، گواری، خدا نواستہ تو باز براں چو نام گرے۔ منا مخلوق منا زاہ دے گئے۔ اور ما 6 ماہ ہمے کار توکا منا یکے روچی زاہے نہ دا۔ منا یکے ہبرے بدی نہ گوشت۔ خدا نواستہ منی مات گوہار چہ علاوہ منی جند ذاتا منا کسا نہ گوشت، تو ملا بے غیرتی ہے، تو پلان ہے۔ یک مردمی چک بیمار ہے، ترا زر گوں، آئی چکا بچائنگا ہے، آئی چک تی بڈا ہے، ترا چون زاہ داں؟ آ چہ پیم ترا زاہ دات کہ آئی زبان ء زاہ در کیت؟ چون زاہ داں ترا؟ ہنی منی چک بیمار ہے، منا وس نیے، در نیے، اور منی یک کمکاری کہتے، ما، منی تی چکا علاج کناں، بلے یہ مردہ چک منی بڈے گون تی ڈاکٹر پہ ڈاکٹر ہے، اور من مردہ پشتا زاہ دیانا۔ چون مرد منا، ما چون مردہ زاہ دیاں؟ یہ ہم یک سوالے۔ مردم زاہ دیاں پرچا؟ یہ ہم یک سوالے نا۔ منا مرچی کدے کہ یکے زاہ نہ داتا۔ منا مرد چک بڈے یار، من وتی ہونا دیگا نے، منا چک بڈا ہیں، منا آئی برات بڈے، آئی گوہار بڈا ہیں، پنجگور مردمے، بلیدہ مردمے، زامران مردمے، ماشکیل مردمے، یا کہ مند ء یا کہ سندھ ء، بہرحال منا دنیگا تک من زاہ ورگا نیاں۔ عجیبیں گپاں یار۔ منا پرچا کہ ہاں مخالفت کناں، جہدانی دیما مخالفت بی۔ اللہ نبی کسا نہ بخشتگ۔ ہشتری سگندان سرا ایر کتگ، راہ سرا کنٹگ ریتکگ، بلے آئی محبت، آئی اخلاق مرچی منا و ترا کجا گونے؟ کم و فکر لوٹی، کم و ذہنی لوٹی۔ آیا ایسی توک نندگ؟ گرم شما برداشت کت نہ کنے، یہ روڈان ترا اوشتاں، یہ داں، اے سی والا مردماں۔ تن شما برداشت کت نہ کنے، شد شما برداشت کت نہ کنے۔ ہمے مردم کہ کمکاں دیاں، ہمے کیاں؟ ہمے مردم کئے آں؟ ہمے مردم کئے آں؟ منا بگوش۔ یہ واجہیں مردماں؟ بادشاہیں مردماں؟ من ایز اے اصلاح گوشگایاں، ما جذباتی نہ، ما انداز توکا مردم کہ گپ گپا۔ منی تئی انورا ترا ہمینچو برداشت اوپار نیست، یک مردمے تئی I D توکا ترا گوشی کہ انور تو چو پرچا کنگا ئے، تو آئیا انفرینڈ کنے۔ تو ہما فرینڈ داشتگ تئی واوا کنوکاں۔ منا واوا نہ لوٹی۔ واوا کنوک ہماہاں بزیر اور منا ہما لوٹاں کہ منی ہمراہداریا بکناں، گرم سرا اوشتاں، روڈانی سرا، چوکانی سرا، ما ہمیشاں لوٹاں۔ ما ہمے بیلچہ والا لوٹاں کہ خلیجانی توکا، ہمے خلیجانی توکا نشتگاں، بیلچہ جناں، پہ یک دینارے جمع کنگایاں۔ 10 درہم جمع کنگایاں پہ منی واسطہ نہ، بلے ہمے بزگیں راج ء، ہمے بزگیں کہ ادا شاں گولی نے پہ ورگا۔ مرچی مئے مات، مئے گوہار، بیا نا، بچار مئے مریض کیا گونا؟ کئے ایشاں گونے بڈا انت؟ مئے زالبولاں مرچی مئے ممبر، مئے گوہاراں مئے ممبر۔ مرچی اگاں بلقیس حامد مریض ہمراہداری ء کاں، گڑا منی گتی پرچہ نہ کناں؟ اگاں رضیہ حاجی عبدالغفور مریض ہمراہداری ء کاں، یک جنی آدمے، جنوزامے، گڑا منی گتی پرچہ نہ کناں؟ اگاں جنت منظور کہ مئے گوہارے، آ مریض ء بڈا بندی آغا خان ء با، منی گتی پرچہ نہ کناں؟ اگاں ناہید غفور یک گپے جاں، منی تی پرچہ گپ نہ کناں؟ اگاں ماہل منظور کہ مئے جودا ہوار بیت، مارا دلبڈی داں، تئی پرچہ نہ دیاں؟ منی تی پرچہ نہ دیاں؟ اور منی وتی گونڈویں جنکوے، گونڈویں جنکوے دنگا وانگے، منی زالبولان گروپا ہوار کتگ، آ ودا منی برات ہم ہواراں، بلے آ برات نہ، آ غیرت ٹکراں۔ بلوچ غیرت نامے، اگاں ما شما سرپد ببے مرچی۔ بلوچ فراڈ نام نہیں، بلوچ بےایمانی نام نہیں، بلوچ دھوکہ نام نہیں، اور بلوچ بزدلیں قومے نہیں۔ من بندگ باں، منا بہر نہ کشاں، من جیل باں۔ واہ اڑے واہ، یک جاری تو جیل بے، ادا مریض بڈایاں، ادا برو پیسہ رسین، ہاں، ادا برو پیسہ بگر، ملا ہارا اورتا، ملا ماتا کورا چتا۔ عجیب۔ ملا یا چک نیے، ملا یا جان نیے، ملا لاتی۔ گپ کئے نزان؟ کئے گپ نزان؟ بلوچی گپ کئے نزان؟ نوانتگ ما۔ نکسیاں ما، فراڈیاں ما، بلے کرداریاں ما۔ ترا من نبشتہ کناں دیاں۔ یک کرداریاں ما۔ اور تئی لائبا دوشگینا منا مضبوط کتا، منا محکم کتا۔ کلیں باسکانی واسطہ شکر الحمدللہ کہ تو یہ لائب چلائیت کہ تئی راستی پدر بی۔ تو پدر بیتہ، ترا قوم زانت کہ تو کئے۔ تو چی گوشت؟ ملا اوست، یہ درو تباہی مچینی منی وائس چہ منی چونا تباہی مچیت۔ اوست ختم، ملا ختم، نادرا میرا مر، منال بہ بچی۔ ترا مراد بات منال۔ نروت اوست منال نیمگا۔ ملا کلثوما زیریت، اوست کلثوما زیریت، اوست شہابا زیریت۔ تو بیا سرکار خلافا گپے بجاں۔ اودا شما پرشتگے وتی وزیراں بگوشے، دپ بنداں شمے، لاپ تنگاراں۔ بحرین لوگ، بحرین توکا تئی لوگ کشا آہانی لوگاں۔ مسقطا آہانی لوگاں۔ امارات توکا آہانی لوگاں۔ پرشتگے اودا۔ گنگا شمے زبان۔ ترس آماچے۔ بزدلی انسان خدایا دوست نہ بیت۔ بزدل اللہ دوست نہ بیت۔ تو من ببخشت کہ ما کمو ترند گپایاں، بلکیں شما دلا کارے۔ منی پشتا ما پدا لائیو نہ کناں۔ تو باندا پد شپ کہ ما کار والا مردمیں، ما روزگار والا مردمیں، ما اے وڑ نہیں۔ تو باندا پدا کائے لائیو ءَ، پونشا پدا من کایاں، تو کائے من کایاں، تو کائے من کایاں، من نہیں آیاں۔ من صرف اور صرف وتی جہدا چاراں۔ منا چی کنگ لوٹی؟ ہما سسٹم کہ ادارہ، ہما رہبند کہ ادارہ رہبند بی، ادارہ یلا نیاں۔ ادارہ سسٹم ہا، ادارہ قانون قاعدہ ہا، ادارہ یک نظام ہا، انچو کہ بینکاں ہا، انچو کہ دگہ سرکاری ادارے ہاں، یہ ہم یک سرکاری ادارے۔ ٹھیک ہے، یہ ہم یک سرکاری ادارے ہے۔ یہ ترتیبہ مرچی اگاں ما مڑگ نہیں، جنگ نہیں، ادا اگاں براتی کنے، ما ترا ویلکم کنے، ما ترا ویلکم کنے، بلے ادارہ کسی پابند نہیں۔ تو کائے بیائے منی وڑا بکنے، باندا دگہ براتے کہتے بیائے منی وڑا بکنے۔ ادارہ کسی پابند نہیں، ادارہ وتی سسٹم سرا رو۔ مئے گوما ہوار بے ایز برات، ایز باسک۔ انچو کمک کنے، ہمے رنگا کمک جمع کنے، ویلکم۔ انچو کہ من کار آیاں۔ چیا کہ من وتی ترتیب سرا، ہما حسابا کہ ادارے، ہما حسابا ہر غریبے مدد کنگی بی۔ اگاں ما رست نہ کنیں گوں، ادارہ رست نہ کن گوں، گڑا آئی ءَ میاریگ نہیں۔ گڑا آئی ءَ میاریگ مکنے۔ رست نہ کن اوست، ما ادا یک مردمے، اے ما دو مردماں، ما اگاں دو مردماں یہ بلائیں کراچی اور منی وتی کار اور یہ علاقانی مریض، اشانی یک مردمے یک مریضے گون بہ بی، آ کراچی توکا کجام حالا بی؟ ہاں؟ یک مریضے مردمے گون بہ بی، کراچی شہر توکا یہ حال چی بی؟ اور منی حال چی بی؟ منی سنگتانی حال چی بی؟ اور ہمیں مئے زالبول بزگ مجبور چے وتی اوستا، وتی بزگاں اشاں دیستگاں۔ ہمے زالبول سجیں روچ کپتگاں، آنی چک دا لوگا واہ واہ لوگ چکاں پر۔ گونڈوئیں چکے لوگا گریوگا آں، بلے مات شانی ما نادراہ پانیگیں۔ سلوٹ کناں ما وتی مات گوہاراں، خدائے قسم انت۔ ستائے کرداں شانی جہد۔ کاش کہ منی راج ءِ ہر زالبول ہمشان وڑا بیتیں۔ کاش کہ ہر مردم ءِ فکر مرچی اگاں یہ ادارہ بیتیں تو یقین کن مرچی ما و شما یہ میمنانی، یہ مہاجرانی محتاج نہ اتیں۔ ما کسی محتاج نہ اتیں۔ بلڈ بینک جوڑ بیگا ایں، بیا کمک کن۔ تربتا بلڈ بینک کے اوست ناما، اوست نامی پریں۔ یہ گپا مدرا سیدھا ہوشن چا اوست اداری ہے۔ اگاں پہ اوست ناما کسی نکن، کٹکوئیں مکن۔ اوست یک ادارے، ادارہ سرا کار باں، ادارہ ترا پیش داری، ادارہ چیر کوئی کار نہ کن، ادارہ وترا پیش داری۔ بیا کمک بکن، بحرین بلوچاں، امارات بلوچاں، پوری خلیج بلوچاں من گوں دزبندی کناں۔ تربت بلڈ بینک واسطہ عیدا چہ رند انشاءاللہ مئے میٹنگ ایں، وترا کمک ءَ ہوار بکناں۔ اگاں اوست ءِ دوست بی، اگاں اوست کار کردار ءِ دوست نہ بنت یا کہ منی کردار ءِ دوست نہ بنت، کسی سرا زور نہیں۔ اگاں تربت ءَ بلڈ بینک جوڑ بی، بلڈ بینک منی نہ بی، اوست ئیگیں، اوست یک اداری پوری چاگرد واسطہ یک فائدہ مندیں اداری بی۔ اور اشیا چہ رند پدا ما لوٹیں کلینک جوڑ بکنیں۔ ٹھیک ہے نا؟ پدا ما لوٹیں گونڈویں چک ہما کہ پتے کمزوراں ما آہاں بوانینیں، تعلیم بدییں، اسکول پچ بکنیں۔ پدا ما لوٹیں مئے جنوزم کہ بزگاں پہ 1000 کلدارا گاڑیانی پشتا کپاں، تربتا کایاں، بے نظیر پنڈا 1000 روپیہ شان رسیت۔ 500 روپیہ روگا دیاں، 500 روپیہ آگا، ہزاری کوٹی بلے ہزاری واسطہ رواں۔ ما لوٹیں اشاں ہم یک پنڈے جاری بکنیں۔ یہ مئے فکراں، اللہ پاک شریں گمانانی سرا فیصلہ کاں۔ ٹھیک ہے؟ اچھا، بہرحال، ما اگاں، ہیر بیتگاں مردم جذباتی، منی یک اندازی مردمے، ما اصلاح بارہ گپ جنگا، ہما کمی است، ما ہما کمی مردمانی گوشتاں، اور وتی ہم منا نزوری است، منا بگوشے سیدھا۔ تو انور ملا چو کار بکن، بلے ادارہ چو کار بکن نکن، منا سوچ بدیے، ادارہ الگ یک چیزے۔ تو یہ بابتا دگہ ہم چیزے مریضانی دگہ ہستاں۔ اور اگاں شما منی گپاں مطمئن ہے اور من پدا لائیو نہ کناں، من کسی جواب نہ دیاں، من کسا حساب دات نہ کناں، ٹھیک ہے، من وتی گپ کشتاں، پدا وائس، پدا لائیو منا کار ہستے، من انچو کت نہ کناں، بلے من شمارا چے، ہاں، منی توکا کمی کہ منا، منی پرائیویٹ نمبر ءَ منا سرپدی بدیے۔ اور ہر ہما مردم، ہر ہما سنگت کہ اوست گوں ما محبت ایں، اوستا کمک بکناں، اوستا دیما ببراں، اوستا محکم بکناں۔ اوست شمے کوپگان سرا ایریں، اوست ویلفیئر آرگنائزیشن شمے کوپگان سرا ایریں۔ ادا نہیں، ما ہچی نیاں، ما کار کت نہ کناں، من چی آں؟ من دستا ہچ نبی۔ منا ڈوباریت، منا خدا نواسطہ ہرچ وڑا گوشیت، شمے مرضی۔ بلے اوست شمیگیں، اولی ادارے کہ مرچی قوم دیما شر کار کنگیں۔ ٹھیک ہے؟ شریں وڑیا کار کنگائیں۔ ٹرسٹ ویلفیئر مکران توکا، بلوچستان توکا ہزاراں ہستا، کجا؟ اندازہ بجاں۔ اگہ یک کاری بیگے، یک اداری بیگے، شی مضبوط کنگے جہدا بکاں۔ اگہ ہاں مشکل کایاں، بہتاں بجناں، چی گوشنتی، ہما اختلاف باں کناں۔ ما کسی اختلاف پدن جواب نہ دیا، مرچی گچ پد۔ من کسی گپاں جواب نہ دیا، من کسی پوسٹ جواب نہ دیا، من کسی پوسٹ کمک نہ کناں، کمنٹس نہ کناں، من کسی پوسٹ سرا نہ رواں، من کسا حساب دات نہ کناں، ادارہ چی گوشی من ہما وڑا رواں۔ اگاں یک اداری کہتے، اداری کہتے میں کرا، یک کمکاری میں کہتے، مدنی جوانی کمکاری میں کہتے، فوری ڈیٹیل ما آیا دیما دیں۔ ما چی کتگ، زر کجا اتگاں، کیا داتگاں، چتو کتگاں، کیا خرچ کتگاں، ڈیٹیل دینے۔ بلے تو انچو وقتے 10 سال کارائے تو ڈیٹیل دیما بیار۔ ترا چے چنچو پیسہ ترا رستگ اور تو چنچو چنچو مریضاں دیاں کتگ۔ تو ڈیٹیل بیار۔ اگاں تو منا بہرنا لوٹے اگاں ویزا پچے، منا ٹکٹ ویزا کم کایاں، منی ویزا کش، ٹکٹ ہم وت دیراں۔ منی ویزا یک مردمے بکشی، یک مسلمان براتی منی ویزا بکشی، من کایاں ہمودا بحرین والانی دیما ڈیٹیل ایر کناں۔ اور تو ہمود مردماں وتی حسابا بدے کہ انچو وقت ترا مردماں کمک کتا، انچو وقت تو کمک مردماں دئیگا ئے، تو کجا مریضا چنچو کمک داتا اور ترا چنچو مردماں کمک داتا، درستاں وتی گن ایر کن۔ ما بھی تیار ایں۔ ببخشیت۔ بلکیں گپے بی شمئے دل آزاری بیت، بلکیں شما منی گپاں چہ دلتنگ بیتے۔ من کسا نہ گوشت، من اصلاحی طور ءَ گپ کت، من وتی ادارہ ءِ دفاع ءِ واسطہ ہر وقت تیاراں، بلے چد پد من لائیو نیاں اور من کمنٹس نہ کناں۔ چو مگوشے کہ بھئی، انی یکے مردمے وائس دا، من جواب مدے، گوشے بھئی، ملا گڑا لازم سیدھا نہیں کہ جواب پرچا نہ داں۔ من چنچو جواب بدیاں؟ منا چی جواب دے کہ ضرورت ہے؟ منی جواب قوم وت بداں۔ منی جواب قوم بداں۔ منا کار نیست۔ اگاں من سلیاں، شریاں، خرابینیاں، شریاں، گندیاں، پرواہ نہیں۔ منی جواب قوم بداں۔ او منیگا نہ، بلکہ اوست ہے۔ اوست شمے گیں، اوست غریبے گیں، اوست درت پوچے گیں۔ شما اوست ءَ سنبھالت، اوست ءَ شما کمک بکنے، اوست ءِ جواب ءَ ہر کس خلاف ءَ گپ جاں بدیتے۔ منی ذات ءِ حوالہ کسے گپ جاں، ما ذات ءِ حوالہ وتی جواب ءَ دیاں۔ منتوار شمے چارگے، اشکنگے، ایشی چہ پد ما وفا بلوچ کہ ہما سرپدی نادراہانی ہستنتے، آ شمارا دنتے۔ سلامت باتے، ہر کجائے، ہر جاگہ، اللہ شمارا سلامت بکنت۔ سلام و دروت، پلیں دیوان، ہر کجا ئے وش و شادان بات ئے۔ انچش کہ ملا صاحب وتی ہرچی گپ است اتاں، ہرچی مئے سنگتانی ذہن ءِ توکا یا کہ مئے کمکار دوزوانی ذہن ءِ توکا، ہرچی کہ گپ است اتاں کہ آ سوشل میڈیا ءَ یل کنگ بوتگاں، ہما بابت ءَ ملا شمارا شریں وڑے ءَ سرپد کو و امیت انت کہ شما ہم سرپد بوتگے اے بابت ءَ۔ و مئے دیما، مئے باز سنگتانی دیما اے یک جستے ایر کنگ بوتا کہ اوست پہ ہر کسا، بلکہ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا۔ ایشی مطلب، ایشی مقصد چی انت؟ مرچی ما لوٹاں ایشی قوم ءِ دیما پیش بکناں کہ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا۔ ایشی مطلب چی انت و ایشی مقصد چی انت؟ او اوستا واقعی ایشی سرا مطلب عمل کتا یا انا؟ بس تھنا گوشتے کہ جہد پہ ہر کسا کنگی یا اوست پہ بے وسے واسطہ ایں۔ اول جہد پہ ہر کسا، بزاں ہرچ تنگ دستیں طبقہ استیں، ہرچ غریبی طبقہ استیں، آئی واسطہ جہد کنگ۔ اوست پہ ہر کسا، بزاں اوست ادارہ، بلوچ قوم ادارہ، ادارہ کہ استیں اوست، اے پہ سرجمیں بے وسانی واسطہ ایں کہ آ تنگ دستاں، لاچاراں۔ او ایشی ءِ مول مراد چی ایں؟ ہچ مارا چارگ نہ لوٹی، کسی ءِ نام، کسی ءِ ذات، او مارا اے چارگ نہ لوٹیت کہ آ یک ازمکارے، آ یک شاعرے، آ یک گشندہ ئے، آئی ءِ تھنا کمک ءَ بکن و اے دگہ کہ آ تنگ دست استاں، آ یل کنگ بہ باں، پشت ءَ دور دیگ بہ باں۔ مطلب اوستا کہ گوشتا، اوست پہ بے وسا یا کہ جہد پہ ہر کسا، اوستا اے کتگ و پیش داشتا۔ چون کتگ و پیش داشتا؟ ما شمارا گوشاں کہ باز سنگت گوشی کہ اوست تھنا پہ ہما مردمانی واسطہ بکس دستا کا کہ آ نامدار و مشہوراں۔ اوست سنگتاں انگت تک حمل ظفر کہ آ ہم ہمے اوست سنگتاں گوں بندوک بیتگاں، اوست سنگتاں کہ آیاں پہ حمل ظفر واسطہ بکس دستا کتا، دومی پہ اورنگزیب واسطہ بکس دستا کتا، سیمی پہ راحیل اصغر واسطہ بکس دستا کتا کہ روڈانی سرا چندہ کتا، چارمی پہ ابو معاویہ چندہ دستا کتا، و پنچمی پہ غلام محمد واسطہ چندہ دستا کتا کہ گوستگیں ہفتگے گپیں، و ششمی پہ گل رحمان بکس دستا کتا و ہپتمی پہ عبدالواحد ءَ کہ آ کینسر نادراہیں، آئی واسطہ چندہ دستا کتا، بلکہ بکس دستا کتا۔ نوں ما شمارا اے چیزا پدر کنگ لوٹاں کہ اوست چون پہ ہر کسے واسطہ ایں، جہد چون پہ ہر کسے واسطہ ایں۔ مئے باز سنگت گوشگاں ما تھنا شاعرانی چکاں یا کہ شاعراں یا کہ ادیباں یا کہ گشندہاں ما تھنا ہمانی واسطہ بکس دستا کنیں۔ بلے مرچی ما شمارا اے کلیئر کناں، کنفرم کناں، گوشگ لوٹاں کہ اورنگزیب آ پنجگور ءِ نندوکا، ما کس ءَ نزانت کئے ایں، چی ایں، چی نہ ایں۔ ملا شت آ ملاقات کتاں، درگت وغیرہ وغیرہ۔ مطلب ہمائی واسطہ سنگتاں دستا کت۔ اے یک شاعرے چک نہ، یک گشندہ چک نہ، یک نامداریں مردمے چک نہ، یک پولیٹکس چک نہ، بلکہ یک عام غریب، یک تنگ دستے۔ راحیل اصغر کہ آ کینسر نادراہ، یک 5 سالی گونڈویا، اوست ءِ ہمے سنگت اتاں یا کہ مئے دگہ باز سنگت ہوار بیتگاں، آیاں نہ پہ راحل اصغر ءِ واسطہ باکس دستا کت کہ راحل اصغر نہ یک شاعرے ءِ چکیں، نہ یک گشندہ ءِ چکیں و نہ کہ دگہ یک سیاستدانے ءِ چکیں۔ ابو معاویہ، ابو معاویہ ءِ واسطہ یک انچو کہ بندات ءَ بیمار بیتا، شروعات ءَ من و ملا اشتگاں آیانی کرا، ما چارتا آ وھداں ایشانا ضرورت نہ ایں، کمک و مدد ءِ ضرورت نہ ایں، اللہ تبارک تعالی داتگا، اللہ آیانا گیشتر بدنتیں۔ آ وھدا ما ایشانا نہ گوشتا، نہ کہ اوست ءِ نیمگا چہ آ کمک کتگا ما، پرچا ما آرا آنی مالیا سرپد بوتا، بلے وھدے کہ آیانی ہمے علاج کہ استا 2 ماہ 3 ماہ چی دیما شتا، آیانا 1 کروڑے چی برز ہرچہ بوتا، گڑا ما آیانی حالت دیستگ۔ پمیشکا ما اشتگیں آیانی واسطہ کمک کتگاں، آیانی واسطہ باکس دستا کتا و وتی سنگتانا گوشتا کہ آیانا ہم چندہ کتا و مئے گوادر ءِ بازیں سنگتاں شریں وڑیا ابو معاویہ ءِ واسطہ شریں وڑیا کمک دستا کتا۔ و دگہ یک نادراہ غلام احمد کہ آ تربت ءِ آپسر نندوکیں، من نزاناں کئے ایں، ملا ہم نزان کہ کئے ایں۔ مئے اوست ءِ ہچ باسک نزاناں کئے انت، کئی چک انت، کجا نشتگ، آئی پت شاعرے یا شاعر نہ، آئی پت گشندہ یا گشندہ نہ، ما کس ءَ نزانتا۔ بلے آئی ءَ وھدے کہ ما رابطہ کتا، بنداتا ما کمک کتا، کرن اسپتال ءَ سوج داتا کہ آ کینسر ءِ نادراہے۔ گڑا مئے سنگتاں آ شے جان احمد ءَ، ارشاد خیال صاحب ءَ، یا کہ مئے رائزنگ یوتھ ءِ سنگت و گوار براں، آیانی مشوراں چہ ہمے فیصلہ بوتا کہ آئی ءِ واسطہ مئے یک نمائندہ بانک نبیلہ بلوچ ملیر نندوک کہ آئی ءِ واسطہ یک آئی ءِ مکمل ویڈیو جوڑ کتا، دیما آورتا۔ پدا مئے سنگتاں آئی ءِ واسطہ باکس دستا کتا و چندہ کتا۔ بلے اے گپا بزانے کہ ما دائم گوشگا کہ اوست پہ ہر کسا، جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا۔ اوستا اے وھدا نچارتا کہ یک شاعرے ءِ چکیں، اوستا نچارتا کہ یک گشندہ ءِ چکیں، بلے غلام احمد یک غریب و تنگدستے، آئی ءَ کمک کتگی۔ چیا چہ ابید گل رحمان کہ آ تربت ءِ نندوکا، بیچارگ وفات بی، پدا اللہ ءَ جنت نصیب بکن۔ ایشی واسطہ ہم اوست ءِ سنگتاں کمک جمع کتا، باکس دستا کتا۔ بلے یک مردمے در بیا بگوشیت کہ گل رحمان یک شاعر و ادیبے چکیں، یک پولیٹکس یا یک سیاستدانے چکیں، یا کہ آ یک نامداریں مردمے، یا کہ آ یک مطلب علاقہ صورتا یک شرزاتیں مردمے، یکے در بیا بگوشی کہ اوست ءِ مردماں ایشی واسطہ باکس دستا کتا کہ آئی واسطہ آ یک نامداریں مردمے۔ نا، گل رحمان یک غریب و تنگدستے بوتا۔ او عبدالواحد کہ آ کلاتک ءِ نندوکا، آئی ءَ 4 ماہ پیسر منی گوما رابطہ کتا کہ منا شمئے کمک و مدد ءِ ضرورت نہ ایں، ما یک بیمارے آں، ما کپتگاں کلاتکا، منی شما سر سوج بکنے۔ گڑا ما گوشتا یا تئی چونکہ علاج آغا خان ءَ بوتا تو بیا، ما لازم تئی مطلب سر سوج کنے۔ او ما گوشتا آغا خان ءَ ترا روگیں کہ تئی علاج ہمود بوتا۔ بلے وھدے کہ آ مطلب چہ ہمے علاج ءِ سبب ءَ باز آ نزور بو مالی حوالہ، گڑا آئی ءِ ہما ضرورت کہ استاں، اوستا دست گپت، آئی ءِ واسطہ مدد و کمک وتی بندات کو، آئی ءِ واسطہ باکس دستا کو۔ ایشی ءَ چہ ابید اوست ءِ کرا انگت تک 100 ءَ چہ برز نادراہاں کہ آ دست گپتگاں، ایشانی کمک کنوک، ایشانی اسپتال سر کنوک و ایشاناں لوگا پہ آرگ و سر کنگ، اے اوست ءِ باسک و ممبرانی کاریں۔ ایشانی توکا نہ تنیگتا مارا سرکاری کمک و پنڈ رستا و نہ کہ چشیں مارا یک مالداریا اتکگ و چشیں شریں تعدادے مارا زر داتا و جمع کتا۔ مرچی ہمے نادراہ کہ ہستاں، بار بار ہمے سنگت گوشگاں، اے لازم دیما آرگ بباں۔ ایشانا مرچی ما سنگتانی دیما پیش کنیں کہ آ اے نادراہ بلکیں شمئے دیما شر ظاہر نہ ایں، ما کوشش کنیں کہ شر ظاہر بہ بی۔ اے مئے اولی پیج ایں۔ اولی پیج ءَ چہ نوٹ بکن، ایشی توکا نمبر ہم داتگاں، ایشی توکا مریض ءِ نام ہم داتا، آئی ءِ ہما بیماری کہ ہستیں آ ہم داتا۔ ایشی ءَ گوں رابطہ بکنے، ایشی ءَ جست بکنے، آئی ءِ علاج چون کتا اوستا، آئی ءَ چون کمک داتگ۔ ما کوشش کنگا ایں کہ ہمے کمک ہستاں یا کہ آئی گوما رابطہ ہستاں، درست شمارا پیش دارگ بباں۔ اے پیج کہ ہستیں، درست چونکہ پیش دارگ نبی، ما شمارا ظاہر کنگا نا۔ اے درست نادراہاں، آنی کمکاں، آیانی اسپتالاں، ایشانی توکا بازینے بیران بوتا، بازینے علاج بوگا ایں و بازینے علاج سرجم بوتا۔ اے ہما وھدا ما کلیئرلی شمارا دات کنیں۔ وہدے کہ شما مئے دیما کائے یا کہ مئے ویب سائٹ انشاءاللہ زوت جوڑ بیتیں۔ اے درست کہ ما شمار پیش دارگنا، اے ایشانی توکا کمک ہم ہواراں نادروانی، ایشانی توکا نادروانی نمبر ہم ہواراں۔ اگاں شما ایشاں رابطہ بکنے، اگاں مئے سر بھروسہ نہ کن، ما زر وارتگاں، ما چے کتا کتا، نادروانی نمبر ہم ما گپتگاں، مئے کرا ایر انت گوں۔ او نادروانی رپورٹ ہم ہستاں کہ ایشاں انوں ما شمارا پیش داراں۔ اے سرجما کہ من گون آں، اے نادروانی رپورٹ آں کہ ایشاں ملا نوں شمے دیما پیش داری۔ یک یک ما ادا ننشت کہ لپازی نہ کتا، ما ادا وتی ذات دیما نہ برتا، ما ادا وتارا مشہور کنگ واسطہ ادا نہ تتکگ و مہلوک و نادرا در نہ گیتکگاں۔ اے شناخت کارڈ نمبر، اے آئی رپورٹ، ٹھیک ہے نا؟ چیچو کمک کتا، آ الگ یک ریکارڈ مئے کرا ہستیں۔ کجام اسپتال شتگ، کجام آئی فون نمبر بغیر یک یک ثبوت۔ بالکل، ہرچی کہ ہستاں، اے سرجم نادرا کہ دست گپتگ، اے درست مئے کرا رپورٹ ہستا باقاعدہ۔ کسے اگاں مئے کرا کیتی موجود بی یا کہ ادارہ یا کہ پردے ودی کہ مئے کرا کیتی ما آیا جواب دات کنے، بلے اے نہ کہ سوشل میڈیا برو کوکار بکن، جاگہ بکن، بے سریں گپ و تران بکن۔ اور اے مئے ہستیں چیک بک ایں کہ ایشیاں چہ ما نادراں کمک دیں، یک پرچی ما نادراہ دیں، یک پرچی ما وتی کرا ایر کنیں۔ ایشاں ما دیما آرگا دانکہ مئے قوم ءِ ذہن ءِ توکا ما ہرچی بدگمانی آ ختم بہ بیتیں۔ اے یک دو نئیں، اے سرجم ءَ اے کمک دیگ بوتگاں، اے دیما ایر انت۔ او اے چیک مئے شروعات نہ، اے درمیان ءَ پد جوڑ کنگ بوتگ۔ ٹھیک ہے نا؟ نام، شناخت کارڈ نمبر، کمک درو مانو کے۔ کل ما اے دیما آورتگاں۔ او نوں قوم بیت وت فیصلہ بکاں۔ دگہ ہرچی زر کہ مئے کرا اتکا، کمک کہ اتکا، کیا داتگ، چنچو داتگ، اے درست نوٹ ایں، بچارتے۔ ہرچ سنگتے داتا، ہرچ بانکے داتا، اے درست مئے کرا نوٹ ایں۔ ٹھیک ہے نا؟ ایشی ءَ چہ ابید ہم مئے کرا دگہ دو حساب و کتاب ہم کاپی ہستاں، دگہ دو مئے کرا نوٹ بک ہستاں۔ ٹھیک ہے نا؟ کجام سنگتے ہمارا کجام روچا، کجام مریض واسطہ کمک داتا، اے درست شمے دیما پیش کنگ بی۔ او منی خیال ءَ قوم دلجمیں چہ اوست ءَ ہرچی کہ جواب ءَ ما چہ وتی کوشاں چہ داتگاں۔ نوں قوم بیت فیصلہ بکن بگوشی۔ اے فیصلہ قوم ءِ سرا ما یل دیں۔ ما نہ گوشیں ما پہ ہر کسی واسطہ جہد کنگا ایں۔ ما نہ گوشیں اوست پہ بے وس ءِ واسطہ ایں۔ اے فیصلہ نوں قوم بیت بگوشی کہ آیا اے جہد کہ اوستا بندات کتا، اے پہ ہر کس ءِ واسطہ ایں یا پہ نامداریں طبقہ ءِ واسطہ ایں یا پہ شاعر و گشندہ و ہما سیاستدانیں واسطہ ایں۔ اے فیصلہ ما قوم ءِ سر یل کتا۔ جہد پہ بے وساں ایں، آیا اوست ءِ جہد بے وساں ایں اگاں اناں، یا اوست ءِ جہد پہ ہر کساں ایں اگاں اناں، اے فیصلہ ما قوم ءِ سر یل داتا۔ قوم اگاں اوست ءِ جہد ءَ منی، آ گوں ہمراہداری کن کہ انچو ہمراہداری کنگا ایں، مرچی دانکہ زیکا مارا گیشتر رابطہ کنگا نا، گیشتر نزدیکی کنگا نا، گیشتر دلبڈی کنگا نا، ما درستانی کلانی منتوار ایں۔ و دگہ گپے ما کلیئر کنگ لوٹیں، ما لازم نہ ہرچ مریض ءَ ما لائبہ بیاریں، یک مریضے ما انڈومنٹ فنڈ ءِ ذریعہ آئی علاج کنائیں، انچو کہ منال ءِ واسطہ مئے بانک گوار زبیدہ قاسمی آ ما چہ اورماڑا لوٹائیں تا اوست ءِ نیمگا چہ کہ آ باقاعدہ تارتگاں، بازیں نادراہ انڈومنٹ فنڈ ءِ نیمگا چہ آئی ءِ فارم جمع کتگاں۔ بازیں نادراہی ما آئی ءَ لائبہ کاریں، اگاں ضرورت بی ما آئی ءِ واسطہ بکس ہم دستا کنیں اوست ءِ نیمگا چہ۔ اے مارا سمجھگ لوٹاں، اے مارا پہمگ لوٹاں، اے یک ادارہ، یک پردے نہ کہ اے جہد ءَ برگاں، ایشی ءِ توکا بازیں مجبوری باں۔ ما لوٹیں ہرچ نادراہ کہ ہستیں آ کمک کنگ بی، مدد کنگ بی، آ ہون سر کنگ بی، بلے چونکہ مئے کرا نہ پردی ہما قوت ہستیں، نہ کہ مئے کرا دگہ حکومتی شریں، مطلب مئے کرا دگہ اوست ءِ کرا یک کمک و مددے ہستیں۔ ہرچی مئے دستا بوگا ایں، ہرچی مئے دستا بیت، ما پہ وتی قوما، گریب و تنگ دستا کنگا ایں۔ و ہرچ سنگت و واجہ اوست ءِ جہد ءِ منوکیں، اوست ءِ جہد ءِ ہمراہداری کنوکیں، مئے پیج ءِ گوما، مئے نمبرانی گوما، مئے گوما الما نزیکی بکن۔ ما نہ لوٹیں مارا کمک سر کنگ بہ باں۔ مئے ہرچی کہ نادراہ دیما کاریں، شما وتی کمکاں ہما نادراہ سر بکنیں، ما کمک ہچ نہ لوٹیں چہ شمے کرا، اگاں کسے مارا نہ منی۔ شما وتی کمکاں ہما نادراہ کرا سر بکنیں، دانکہ آ نادراہ علاج بہ بیتیں۔ ٹھیک ہے نا؟ او من خیال ءَ گیشیں گپ نہ بچتا کہ ما آیانا دیما بیاریں۔ اگاں کجام بھی سنگتے ءَ گپ بچتگ، چیزے گپ جنیں۔ او ہرچ گپے کہ ہرچی ما قوم ءِ دیما شیئر کت کتگ، ما شمے دیما شیئر کتگ، شمارا گوشتگ۔ و انگت ہم ما ہما سنگتانی وتی بانکانی بالکل ما لوٹوکیں۔ اگاں کسے کیت مئے کرا جستگی جوابگی آ بیت ہمدا، ما پردانی یک یک ءَ جواب دات نہ کنیں۔ اگاں آ ادارہ کیت مئے کرا مارا جست کن پرس کن، آئی ءَ بالکل ما حساب و کتاب دیں، آئی ءِ دیما پیش کنیں۔ آئی ءَ پدا رندا کلیئر کنیں۔ او ایشی انشاءاللہ گیشیں گپ کہ ہرچی ہستیں، ملا ءِ ذہن ءِ توکا انگت کیت شمے دیما شیئر کنتے۔ او مئے شمے دلبڈیانی، شمے سر و سوجانی اوست دائما وداریگیں، شمے کمکانی اوست دائما وداریگیں۔ و ہر کجائے وش و شادان باتے۔ و ملا کہتے چیزی گپ شمے دیم پیش کن۔ بیا۔ اے ہما شروع ہوئے گا۔ ہما ذیشان پر کے جار جتگ تے مردم اچھا، ہما ٹیم ہے نا؟ ہاں۔ اگلا یہ میں کاؤنٹر آ دے ہمارے پاس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کہ واجہ نور غلام کہ تو گوشگئے کہ من 30,000 داتاں، مردم است، انور 30,000 کجا؟ یہ ہما وقتا تو داتاں کہ ذیشان محمد باریگا تو جار جتگ داتگاں۔ اشیا چہ علاوہ ما یہ دفتر تو کنہاں۔ تئی نام مئے دفترا مانے تو براہ راست ہمایا داتگاں قرباناں۔ ما ہما پیسہ وت کرا لکھیں ایرنے کہ مئے کرا کیت۔ چو مخلوق ءَ وتی اکاؤنٹ ءَ باز رستہ، انی لکھ 50,000 یہ احمد گونڈوا رست، آ براتا چہ گترا برے کجا دیم داتگاں، رسید من کرا ایرے، آئی اکاؤنٹ ءَ ایں۔ آ گمبینا اکاؤنٹ ءَ تو برو، اکاؤنٹ ءَ شوازی کن وتی 30,000 ءَ۔ مئے دفتر ءَ مانے۔ باقی یک براتے گوشگا ایں کہ 2 لکھ شما اورنگزیب ءَ واپس زرتا۔ ثبوت کن۔ کیا گوشتگ ہمے گپ؟ بیار ہمے ثبوتا۔ اگاں اورنگزیب ءَ 1 روپیہ ءِ اوستا پدا اگاں جمع بیتا، من ترا 4 لکھ دیاں ڈبل۔ بلے یہ ثبوت کن ترا کیا گوشتگ؟ ایم کے بلوچ کے اڑے لکھتگی ہمدا بچاری 2 لکھ۔ ثبوت کن پیش دار۔ مئے کرا دروگ نہیں، یہ یک ادارے، شی نام بزگ۔ اور زندگ پشتا کس دروگ نہ بندی۔ ٹھیک ہے نا؟ بما ثبوت ہے ما، شناس کارڈ نمبر، موبائل نمبر، جاگہ نا، بیماری، کجا علاج دا، چنچو داتا، کئے ثبوت لوٹی؟ بے منی کرا ما سوشل دات نہ کنا روچ۔ ملا جان ٹرانسپورٹ، یوسف گوٹ، آفیس نمبر 21۔ اگر نیولا کہتے ہیں، بیت ہیں پارک والا گلیا، 47 نمبر لوگا مولا لیاقت ولی نشتہ پہ حساب دیگ واسطہ، بلے بیت منی لوگا۔ ٹھیک ہے نا؟ حساب واسطہ کس پریشان مبی۔ انور یک کلداری ہوست ازانا جمع نبیتگ، آ تو کمک کتگاں، جار جتگ، تئی جار زر ہما اکاؤنٹا شتگاں، مئے کرا نیتکگاں۔ شتگاں نشتگاں، ما جست نہ کتا۔ یک اکاؤنٹ یا پیسے روت، منا جستا چیا کنے؟ تو منی اکاؤنٹ آتگاں، بگوش ما جواب داراں۔ تو اودا بارندوکا منی اوست مردمے داتگاں، بگوش ما جواب داریں۔ تو یہ مردمے دیما گون کتگاں، بگوش ما جواب داراں۔ تو مردے اکاؤنٹ داتگاں، تو جستا منا کنے۔ اور تو بھی نہ داتگاں، یہ پدا ما مہمان گپیں، تو وامدار ہے، تو مدے۔ تو وامدار ہے یار، تو چیا دے اشکا؟ اچھا بلی۔ اچھا، یک زالبولے گوہارے میسج کنگا ایں کہ انور غلام مارا پراؤڈاں کہ مڑی گوں شما اوست تو کشتگے پرچا، اوستا زر دے گائے پرچا۔ انسٹاگرام لائیو آ بچارتے، انسٹاگرام آ بچارے، لائیو چلگائیں۔ مردم چیا مڑے گوں یار، منے بدیتے۔ ترا دئیگا انت، تو پدا وامدار ئے، تو یہ چو گڑا زر روگا کجا؟ 12 سال حسابا ما ترا لوٹیں اور 5 ماہ حسابا ما ترا دیں۔ مئے کرا جا مردمے نشتہ، ما وت نندو بیتگاں، آیا بارنے جنی آدمی وتی مردم انتے۔ گوشتے کہ اوستا کمک کن، شما اودا بارنا ہے، شما زکات دے، گوشتے مئے کمک کن انور و نیلی۔ گوشتے ما انور دیگا ہیں۔ انور دیگا، انور وامدار ہیں۔ گنت شما کمک کن وامدار کتگ۔ بہرحال، ما 5 جنوری ءَ بگر 1 جولائی ہیں؟ ہاں، اگست ہیں، 1 اگست حسابا من ذرہ ذرہ ترا دیاں۔ منی کہ تئی مقابلہ ہیں۔ قوما بل، قوما پہ ثواب داتگاں۔ اگاں تو وارتا یا من وارتا، 12 سال حساب چنچکیں، برے تو چنچکیں کدے کارا ہے؟ نی مگوش کہ منا 5 سال ہیں، تا گوشتا منا 15 سال ہیں۔ نی عمرہ کم مکاں۔ نی تو 15 سال حسابا بیار۔ اور من وتی 5 فروری ءَ بگر 1 اگست ءَ تک حسابا ترا کلدار کلدار ءَ دستا دیاں۔ یہ منی قول ہیں۔ یہ منی قول ہیں۔ اور ہمیں مردم کہ کمک داتگ انت، یہ شان جست حق ہست ہیں۔ ہما مردم کہ اوستا کمک کنگے، اوستے ممبرے، ممبرشپ ہستاں، آ مردم منا بالکل سوال کتگاں، ملا تی زر ترا داتگاں کجا کتگاں؟ آیا من 5 منٹ حسابا واٹس اپ کناں۔ اور ہمیں بحرین مردم، اگاں مسقط مردم، اگاں امارات مردم منا دے گایا، منی اودا اوستا ہواراں، جستا تے کتگنا ما حساب دے گا تیار۔ اگاں انور غلاما دے گایا، گڑا انور غلاما جست بکنا بھئی، ما ترا پیسیاں دے گایا، تو کیا دے گا؟ بس، منال بے بچی۔ یک براتی شما منال، گڑا منالا شما پرچہ دست نہ کرے۔ منالا کہ نئی لی نزدیک یار، ما چون دست گراں؟ منال مات کتے لوک ایڈریس نہ دے، ما چون دست گراں؟ لوگ ایڈریس ءَ بداں، ما رواں، زبیدہ قاسمی چہ اورماڑیا لوٹائینتا، 4 روچا داشتا۔ پری بلوچ منی گواہ ہیں، زبیدہ قاسمی منی گواہ ہیں، رضیہ حاجی عبدالغفور گواہ ہیں، سئے مردم من گواہ ہستاں، بھئی لوگ ایڈریس ءَ نہ داں۔ مرد منع کتگاں، یہ کمکار ہوں مڑی گو، نادرا ہوں مڑی گو، بھئی شما کمکار پرچا اوستو کئے تو اگاں منا دیرا اوستا سوچ۔ من کناں تی واسطہ، تو کت نہ کنے۔ اللہ کن، قوم کنت۔ ترا چوشیں طاقت نے اور منام چوشیں طاقت نے۔ من تنقید کنگا نہ، جذباتی نہ۔ باندا بیا لائیبا۔ ریچ دل زنگاں۔ اور ہمیں 2 لکھ روپیہ کا یک سنگتے گوشگا کہ منا انورا گوشتگ۔ منا انورا گوشتگ کہ 2 لکھ روپیہ دوشی وشی لائیو توکا گوشتگی کہ 2 لکھ روپیہ بھئی اوستوالاں پچ گپتگ۔ کجام ممبر پچ گپتگاں؟ اورنگزیب ءَ کجام ممبر ءَ پچ گپتگاں، آئی نام ءَ منشن کن، ملا ءَ داتگاں، من 4 لکھ ءَ کناں، اصغر ظہیر ءَ داتگاں، من 6 لکھ ءَ کناں، ناصب ءَ داتگاں، من ڈبل ءَ کناں۔ ہر مریض ءَ روانہ گڑا بستر بیان باں، بیار مارا ثبوت کا پیش دار۔ من دوشی من سک افسوس بی۔ دروگا مردم مردگ پشتا بندیت۔ دننگا ملا زندگیں، نمرتگ، پہ جواب دیگا۔ بلے تی جوابا نی من ندیاں۔ ٹھیک ہے نا؟ من وتی قوما جواب دیاں۔ منا قوم جست، قوم کئیں؟ کمکاراں۔ کمکار من جست کت کناں۔ باندا دگرے پوسٹ داں، ملا بیا جواب دے، اوست جہد پرک چیے، اوست پہ غریبا چیے، پرک ترک چیے، پرک ترکا کنے وت۔ ہمیں سوال کہ منا ترا کنگی کہ ہمیں سوال تو منا کنے، گڑا وتے بکنا یار۔ تو منالا گندے و کلثوم گندے لوگ کشمکشاں، ناکوزتکاں، پرچیا کہ آئی مردم ڈنایا کہ آئی پت وشدل کلثوم ہے، یک پالج نادراہی، یہ میمنے تعریف نہ کناں، ستائے نبی، من نام گرگ نبی، گڑا شما چون کناں؟ سوچے، بلی مریت، منالا بچارین۔ دنینگا تک اوستا انڈومنٹ فنڈ ہے، چار ایسٹیمیٹ کشتا، بلکہ کروڑیا گیشے گا۔ گپا سمجھ بکن، ادارے اوست۔ منی واجہ، اوست واب نہیں، اوست نادانا گو نہیں، اوست گنوکاں گو نہیں، اوست چی بگوشاں یار۔ اڑے آپ ہی بدے، من اے گپاں کناں، من مذاق ہے۔ چیا کہ باطل حق دیما ٹکر ٹکر بی۔ دروگ گوشی کہ چی دروگ، دا راست پدر بہ بی، دروگ جہانی سوچیت۔ مرچی بولیت فیس بک دور ہے۔ مرچی دروگ جہانی بولیت کہ فیس بک دور ہے نا۔ مرچی جہانی گولی۔ من ترا انور دوشی گوشت۔ منا گوشتی کہ گپ مجاں، پدا لائیو کن، انور بکن لائیو، ترا اجازت ہیں۔ من ترا دوشی گوشت کہ انور، منا ملا لیاقت ولی گوشاں۔ ٹھیک ہے؟ منگا انور، من گپ جناں، منی گپاں پدا اوپار بکن، تو دوشی لائیو آتے۔ منگا منا گوشاں ملا لیاقت ولی۔ من درست دیستا، من یک زمانگے ستائینتگیں مردمی آئی گپا یاد کن۔ سک ستائینتا زمانگا منا۔ ٹھیک ہے؟ ما چی بگوشاں، مئے وہد گوزگیں، بلے خیر، معذرت بیتکاں۔ جہاں تک منی حال ہے، منی شما مطمئن بیتے قوم، راج، اوست اور دومی برات۔ کلات و اشت پرک شما وت سرپد بے۔ یک اشتے کپتا آ ودا ڈنے سرا۔ یک کلاتے، کلات توکا مردمان قطار بستگا نشتگا جنگ دارگا۔ اوست یک کلاتے۔ کلات توکا کائے محفوظ بے۔ ڈن سرا کپے، ترا گوات، ترا ہور، ترا دنز۔ یک روچے گار بے۔ گار کناں جگر۔ سلامت بات ئے۔ وفا دگہ چیزے ترا گوشگی ہستے؟ مام جان ترا شمارا اجازت ہے۔ چلو بس، اللہ شمارا سلامت بکن۔ شمے گوشدارگے یک کلائی بھی انچو وسرے ٹکری شوگوں۔ آئی بجلی خراب تھا، آ ٹکر نے اصل ہمیشہ۔ کسی گوشداری منتوار، کسی تپاک کا منتوار، کسی اگاں تپاک نہ کا منتوار۔ ہر کجا ئے، ہر علاقہ توکا ئے، سلامت بات ئے۔ اللہ نیکیں رحمت شمے سرا، پوریں راج سرا چو ہور وڑا ساحل و ساچان باتاں۔ منتوار۔